اوكي صبا ما تخلها عزازة هجاتي خلها كنريك الله إلى لنا قصنا صبو بتعم صبو صراحة المتاحة انكو على حسنا حكم بتعم صبو ايشي هراين بار من البات كبرات تخطاتلتنا عايز مدبزي عزازة أب حولا أبز مثال الله حجي كاب أنا جنا ولا أخل لخن استيقظ لخو بالأملاح كوسكيسو كاب زعبينا هذا كابتوم دوكي مالتي فزي እግዚአብሔር ተመስገነ ይሁን ሞ አዘዘን ቋት ተመሳኻ ክብሬን አምላክ አሜን አሜን ሕራይን ባር በሐቂ ኩልኩም ዝመጻኹም ቋዳኹም መጻኹም ብርግጽ እዚ አርእስቲ እዚ አገዳሲ አርእስቲ አዝዩ ዓቢ ዝኾነ አርእስቲ እዩ ኣብዚ ድማ ምሳና ወና አዘዘሎ ክሕግዘና ብቃል እግዚአብሔር መሰረት ኢና ክንሪኦ ስለዚ እዚ ስለ ዝኾነ እንተፍኢልና لكلهم سبات كساتفو زدليو نزمل اختزك سمعوه زدليو متان عدل كرخبو نكافلهم شير نبولو مخنياتو ابزي زمن زي نهيوتنا كند زقدسنا نجر انتلو ناي مدحان نجري كريستوس سماي غريفو كل زمصه ابزا مدرزي اولا حنتي اينو بورن انت حريقكمو اب منبلع مال توليدو انت دا النبي يسوس تميتكم تسوغيغو بيت اينو بورن كم الى يسوس بعلو حنت نجر طريا نيراتو مسخه مسقل نيراتو مساغن خالق سباي هبان كسع كندزي يفكرنا سلازي بزعبو كنحسب دي وانا نجر يمو حجنا بتمل اختي قدم مخادنا እግዚአብሔር በመንፈስ ቅዱስ ምሳና ከኸውን አብቅሚ በጸሎት ክንቀርቢና ሞዞም ሕጅዝ መጽኹም ዘለኹም ሰላም ትብሉኒ ዘለኹም ኩልኩም ሰላም አኻልኩም ይኹን ክብለኩም ይደሊ አሜን አሜን እሞ በሐቅ ጥዑም ሻሎም ካፕታን አይሞ እግዚአብሔር ይባርክኩም ኩልኩም አምላክ ጸጉዩ ይብዛሐልኩም እግዚአብሔር ይደግፍኩም ለእምነትኩም ይበርትዕ ኩሉ ጊዜ ድማ እግዚአብሔር በመንፈሱ መምህርኩም ይሁን ይምራሕኩም ዝበሐቂ ያቢ አሜን ክብረን አምላክ ሙአዘዘ ጸሎት ክትገብረና ኢኻ ደሓርናብቲ መልእኽቲ ክንከይዲና ስለዚህ በጸሎት ክንጀምሪና ሞ ጸሎት ክትገብረና አድልና እንጸልይ ሰማይን ምድርን ባሕርን ዓይነ ማያትን አብኡ ዘሎ ሁሉ ዝፈጠርካ ቅዱስ እግዚአብሔር አቦና ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን እግዚአብሔር አቦ ህይወት ስለዝሃብካና ክሳብ ሕጂ በህይወት ክንጸንሕ ስለዝኽአልካና ስለዝሓለኻና ካብ ኩሉ ዘፍርህን ዝጎድእን ብስም ኢየሱስ ተመስገን አሜን እግዚአብሔር አምላክና ስለ ሁሉ በክርስቶስ ኢየሱስ ዝገበርካዮ መድሓን ነመስግነካ አሎና ጎይታ ነዛ ሰዓት እዚያ ነዛ ጊዜያን ስለዝሃብካና ተመስገን ከምዚልና ቃልካ ክንመሃር ክንዝብቃልካ ክንዘራረብ ስለዝኽአልካና ነዚ ዕድል ስለዝሃብካና ተመስገን ሕጂ ድማ ንኩሎም ነዚ መደብ ዝከታተልዎ ዘለዉ ንስኻ ባርኮም ንዓና ኸሙ ምስትውዓል ሃበና መርዳእ ሃበና ብመንፈስ ቅዱስካ ጌርካ ነዚ ዘለና ናይ ቃልካ በቃልካ ናይ ምዝራብ ጊዜ ንስኻ ክትመርሖ ካባኻ ክንመሃር ንጽልሎና ንጸሎት ስለሰማዕኻዮ ተመስገን ብስም ኢየሱስ አሜን አሜን ሕራይን ባር ሕጂ ተኺድና ናብቲ መደብና ክንከይዲና ብርግጽ እዛ እስራኤል ንብዙሓት ሰባት ተዛርብ ዘላ ኣብዚ ግዜ እዚ እሞ ብቃል አምላክ መሰረት ድማይና ክንሪኦ እሞ አዘዘ እታ ቀዳመይቲ ሕቶ ክሓተካየ መጀመርያ መሰረት ክንፈልጥ መታን እቲ እግዚአብሔር ነታ ጥንታዊት እስራኤል ዝኣተወ ኪዳን ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን መጽሓፍ ቅዱስና ዘላ ኩነታዊ ዶ ነይሩ ትብል መጽሐፍ ቅዱስ መሰረት ክንሪኦም ከለና እንታይ ነገረና አይ በሐቅ ኩነታዊ ምስ ኩነታት ዝኸይድ ነይሩ እግዚአብሔር ንዓኣታቶም ክሓርዮም ከሎ ንምንታይ ከዕላማ ሓርዮም መጀመርያ ሓሳባት ክትበልና ያ መጀመርያ እግዚአብሔር እቲ ናይ ደቂ እስራኤል ኩልና ከምንፈልጦ ታሪክ ናይ ደቂ እስራኤል እንታይ አብርሃም እዩ አብርሃም እስራኤል ዝበሃል ናይ ያዕቆብ ስም እዩ ማለት ያዕቆብ ዳሕራይ ምስቲ መልአኽ እንዳ ክቃለስ ሓዲሩ ካብቲ ዝነበሮ ድሕሪ 20 ዓመት ካብቲ ዝነበሮ ምኹብላል ተመሊሱ ዳሕራይ ኩሉ እቲ ታሪክ ማለት እዩ ናብቲ ዝነበሮ ተመሊሱ ምስ ኩሉ ስድርኡ ምስ ኩሉ እግዚአብሔር ገለ ዘይብሉ ኸይዱ ከሎ ግን ምስ ብዙሕ ሃብቲ ምስ ብዙሕ በረኸት ተመሊሱ ዳሕራይ ምት መልአኽ ሙሉ ለይቲ ክቃለሶ ሓዲሩ
أمود أتاري حاري سمكا مني لو تاريخ أقول له نبون خيرنا جن يعقوب حريج سمكا يعقوب أي بحال إسرائيلي إسرائيل مالت ديك يعقوب مالتي بحال جن كم حزبي تتسفى أنا أبراهام يتواهبه تتسفى الذي أبراهام إسحاق يعقوب عصرت غلط نجد إسرائيل زي التاريخ حجين الساتم دماني إجزابير تنا أبراهام كتسوع خلّه خاب عالد كان كاب حزب كان تفلي خا نبت آلن زرية كان مدركت يلو تسفاهي بو إجزابير نمنتاي زبون حتى إجزابير حزبي كمسرت دلي حزبي زم حزب زيوم كما حواريات كوينهم فلتت إجزابير نعلم كنجرو عالم بملو عدماني بفلتت إجزابير كتملء كم في الصحف زبلو حدا كان ودعدو إجزابير منيو كبلو كسع زيك الكبصح تنا إجزابير علامة زنبرة مالي سلزي إجزابير مسوم كيدان آتيو مسوم حزب زيوم نتان أبراهام زهابو تصفى نعاق في السماء عبكرن سينا كيدان آتيو عسرت تزادات كهبهم كله مالي كم حزبي كم حزبي كيدان كهبهم كله إجزابير نسوي مراحيهم نيرو نسوي ناتهم president نيرو if you will نسوي كل زقات أصرون نيرو ولا ناي civil حقي ناي moral حقي ناي كل محبراو نابرا حقي بمولو ناتهم حزبي أمنيرهم نساتهم ناي إجزابير منجستي وكلت نيرهم أبزع عالم زيا تمسح كا خابهم يخولد نيرو مالتي كابتن إسرائيلاوي أجين تمسرت أنا قل حنت نقول أنت يا تتوهبوا من نعوم دك إسرائيل توهب تسفى حال سبنا بإجزابير كما تتلاقون إسرائيل أو خون نيرو تاي مالتيو تندك إسرائيل ذهبوا فلتت كقبلوا لو تسبت مالتي سلذي إسرائيل إجابير أنا قص ناي سبا يكون سب قص سب زري زدالو أيكون إسرائيل كم حزبي ما نم كم وزغنا حزبيهم ولا حنتي تغني إذا قد سلقت ناي إجابير مدبي حجين تايو نسوم كم حزبي ولا حنت خاب قالوا حزبي أي فلوينيو تمسرتها ونقر ناي إجابير يغريت حنسب ماشي أجمل تلفون يا قول تشجع إسراء تي زيادة مسرتها ويتنقل كن حزاز لنا مالتي إجزابير إسرائيلاويان أفريقاويان أوروباويان أمريكاويان بس ولا حانت أي قدسني سيكونت ناي إجزابير علامة نزوم حزب زيادتهم جن بفولي علامات أنا أبراهام كسوع خلو كاب زر كاب عالد كاب زبل سلا تسفى زهاو بأبراهام أبيلو حزب كقوم حزب خمسرت دليو تنا إجزابير فلتت متان كعقب تنا إجزابير مدب أبدأ سبات زلو أبزع علم زي أزلو نا إجزابير مدب متان كعقب كي تفق حزب مسرتو كعق ويلو دحار اتفلتت كأني ناب عالم كلها خزركح إيسي عند علامة سلازي أتوم مس إجزابير كيدان آتيوم مالتيو كيدان آتيوم كيدان كأتدخل لها كلت وجنات هلو لازم تحاد وجن كفر سوخيل لازم تحاد وجن كل ساعة كيدان كأتدخل لها أنا خمس جبريل كاتم حاحل كأتعطوا معي أيوة بزغونة بمن زحات نحطه تنعوم زحبو تصفاتات كل سي فرس زيك الويد ما unconditional زبلو بنا إنجليز دينيرو بقى أكونتات زي تمسرته وينسوم متان نتناتهم زنبرهم بوتا مس أملاك زنبرهم ركب كقصل يخل زي كقل زبلو كونتات نيرودي ويس نو صغيلهم ولا زغبر يغبروا صغيلهم حزب أملاك تباهيلهم كحسبوا يوم تواهبهم تقول حتى مصحف قدس بزعبا زنجرزي أنا تصيروا يزارب آمين أنا سيريز لا حجستها أنا حاد خنبوركم أب قدما ينقسي معرف شعته كاب فقدي 4 تكسب شو أتخنرينا إذا مسرتها حتى مخنياته بزحات سبات أبزنا جرز جيجان حدا أفس إمام بملو تنبيت ناي مسحاب قدس بقى شتت لهم مالك مخنياته بملو أم مسحاب قدس أب رأي يوحنس دارينا إسرائيل زبلالو سلازي إذا تمسرتها إن تنبيت مسحاب قدس نخير دوسب إذا نايب حقي أبزيا جيجا تفصمي بالله أبزيا أنا جرزيا مسحاب قدس كان زي حدا جنان كفلت أنت رأينا نايب حقي تملسي نصوري يا مسحاب قدس إذا ما قدما ينقص بعرف شعات خبر 4 شباب شوعات هنرينا
ክገብርዎ ዘለዎም ነይርዎም ተዘይገበርዎ ድማኒ ነቲ ዝነበሮም ርክብ ኣብ ምስ እግዚአብሔር ኣዋጋ ዕዳጋ እትዎ ይኽእሉ እዮም ነይሮም ማለት እዩ ኦኬ ቀዳማይ ነገስቲ ምዕራፍ ትሽዓተ ካብ ፍቕዲ 4 ክሳብ 7 ከንብብ እየ ከም ኣብነት ምዕራፍ 9 ካብ ፍቕዲ 4 ክሳብ 7 ከምዚ ይብል ንስኻ ድማ ነቲ ዝኣዘዝኩኻ ኩሉ ክትገብር ሕጋጋተይን ፍርድታተይን ከዓ ክትሕሉ ከምቲ ኣቦኻ ዳዊት ብንጽህና ልብን ብቕንዕናን እተመላለሰ ኣብ ቅድመይ እንተ ተመላለስካ ሽዑ ከምቲ ነቦኻ ዳዊት ኣብ ዝፋን እስራኤል ዝቕመጥ ሰብ ኣየቋርጸልካን ዝበልክዎ ንዝፋን መንግስትኻ ኣብ ልዕሊ እስራኤል ንዘለዓለም ከጽንዖ ኣሜን ንስኻትኩምን ደቅኹምን ካብ መስዓበይ ፈጺምኩም እንተ ተመለስኩም ነቲ ዝሃብኩኹም ትእዛዛተይን ሕጋጋተይን እንተ ዘይሓለኹም ከድኩም ንኻልኦት ኣማልኽቲ እንተ ኣገልገልኩምን እንተ ሰገድኩምን ግና ሽዑ ኣነ ንእስራኤል ካብዛ ዝሃብክዎም ምድሪ ከጽንቶም ነዛ ንስመይ ዝቐደስክዋ ቤት ከዓ ኣብ ቅድሚ ገጸይ ክድርብያየ እስራኤል እውን ካብ ኩሎም ህዝብታት መመሰልን መላገጽን ክኸውን እዩ ዝብል ስለዚ ኮንዲሽናል እዩ እንታይ ማለት እዩ እዚ ንሶም እሙናት ክኾኑ ነይርዎም ስለዚ እቲ ናይ እግዚአብሔር እቲ እስራኤል ከም እስራኤል ዝነበርዎ ዝገበሩ ይግበሩ ሲ ባቃ አይሁድ እዮም ወይ ድማ ህዝቢ ኣምላኽ እዮም ዝበሃል መጽሓፍ ቅዱሳዊ ኣይኮነን ኣብትናቶም እሙናት ክኾኑ ነይርዎም እቲ እግዚአብሔር ዝበሎም እግዚአብሔር ከዓ ኢልዎ ተራ እሙናት ኮይንኩም ከምታ ዝበልኩም ተራ ከም ህዝበይ ክትገብርዎ ዘለኩም ነቲ ኺዳን ከም ሰብ ኪዳን ክትገብርዎ ዘለኩም ተራ ዘይገርኩም ህዝበይ ክትኮኑ ኣይትኽእሉን ኢኹም ኢልዎም ስለዚ እንታይ እዩ ታሕቶ ምናልባት ተኻልእ ክንዘራረበሉ ዘለና ሕቶ ቀፂና ክንዘራረበሉ ንኽእልና ግን ብፍላይ እሱ ንጹር ኣብ መጽሓፍ ቅዱስ ተቐሚጡ ዘሎ ኣብ ኩነታት ተመስረተ እዩ ነይሩ ክገብርዎ ዝግብኦም ነይሩ ወይ ድማ ነቲ ናቶም ምስ እግዚአብሔር ዝነበሮም ርክብ ኣብ ዋጋ ዕዳጋ ክእትዎ ክእሉ ነይሮም ኣብ ዘዳግም ምዕራፍ 28 ከዓ ርኢና ኣለና ዘዳግም ምዕራፍ 28 ፍሉጥ መጽሓፍ እዩ ብዛዕባ በረኸትን መርገምን ይዛረብ እንተዳ ከምዚ ጌርካ ክትባረኽ ኢኻ ትመርገምካ እንተ ዘይተኣዘዝካ ድማኒ እቲ መርገም ኣብኡ ኣሎ ኦሪት ዘዳግም ምዕራፍ 28 ክትርእይዎ ትኽእሉ ኢኹም እስራኤል ከም ህዝቢ ምስቲ ሰብ ኪዳን ምስ ኣምላኽ ከም ምንባሮም ከም ህዝቢ ዘይክቕጽሉ ይኽእሉ ነይሮም ከም ህዝቢ ክቕጽሉ ይኽእሉ ነይሮም እዚ ድማኒ ንሳቶም እሙናት ኣብ ምዃኖምን ኣብ ዘይምዃኖምን ተመስረተ እዩ ነይሩ ኣሜን ምናልባት ኣብኣ ክንውስኸላ መሰረታዊ ሕቶ ምናልባት እሳ መዛዘም ቅድሚ መሃብካ ጥቕሲ ክንውስኸላ እውን ንኽእል ኢና ካብ ሓድሽ ኪዳን ወላ ኢየሱስ እንታይ ኢሉ ሲ ናብቶም ናቱ መፀ እቶም ናቱ ግና ኣይተቐበልዎን ነቶም እተቐበልዎ ዝብሉ ኩሎም ብስሙ ንዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ መስሓቦም ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 1 ከምኡ ይብለና ሕጂ ከምኡ እውን ተወሳኺ ሓሳባት ኣለና ምናልባት ድሓር ክመጽእ ይኽእል እዩ ሐዋርያ ጳውሎስ ዝበሎ ኣሎ ስለዚ ጽቡቕ ሓሳባት ይሃይብካና ዘለኻ ልክዕ ከምታ ንኣዳምን ሄዋንን ዝበሎም ኮይና ትረኣየንነ ኩነታዊ እንድሕር ደኣ ካብዚኣኦም በሊዕኩም ክትሞቲኹም እንተዘይበሊዕኩም ግን ንዘለዓለም ህይወት ክትነብሩ ኢኹም ያ ነይራ እታ ናታቶም ኩነታት እውን እሳቶም ከዓ ጌጋ መሪፆም ስለዚ ተቢሎም ማለት እዩ ምናልባት ቁርብ ምስኡ ክሕግዘና ዝኽእል ኢለ ዝሓሰብክዎ ኣዘዘ ሓንቲ ጥቕስ ከንብብ እግዚአብሔር ክሓርዮም ከሎ ወላሲ ከምታ ዝበልካዮ ብዕላማ እንዲሓሪዎም ሕጊ ሂብዎም ሕጊ ከዓ ቅዱስ እዩ ይብለና መጽሓፍ ቅዱስ ዝፈልዮም ነገር እዩ ካብ ዝኾነ ይኹን ሕጂ ኣብ ኦሪት ዘዳግም ምዕራፍ 7 እንታይ ኢሉ ሲ ኣብ ቁፅሪ 6 ንስኻ ሲሉ ንእግዚአብሔር ኣምላኽካ ቅዱስ ህዝቢ ኢኻ እሞ እግዚአብሔር ኣምላኽካ ካብ ኩሎም ኣብ ልዕሊ ገጽ ምድሪ ዘለዉ ህዝብታት ፈልዩ ህዝቡ ክትኮኑ ሓርየካ አንተ ወይ ኢልካ ያ ነርካ ማለት ህዝቢ ደልዩ ኣምላኽ ኢልካ ህዝቡ በቃ ዕላምዋ ከዓ ነይርዎ እዩ እግዚአብሔር ዝፈተወኩምን ዝሓረየኩምን ኢሉ ካብ ኩሎም ካልኦት ህዝብታት ስለ ዝበዛሕኩም ኣይኮነን ካብ ኩሎም ህዝብታት እኳ ንስኻትኩም ትውሕዱ ሕጂ እቲ ዕላማሲ እቲ ናቱ መደብ ንዓለም ክነግሩ እዩ ነይሩ እቲ ቅዱስ ከም ዝኾነ ኣምላኽ
ንዓለም ከዓኒ ክነግሩ ምናልባት ኣብ ብሉይ ኪዳን እውን ካብ ዓለም ዝደሓኑ ሰባት ነይሮም እዮም ማለት ሰዓብቲ ናቱ ዘይኮኑ ሕራይ እምበር ፅቡቅ ሓሳባት ተዋሂብና ኣሎ ሕጂ ናብቲ ዝቕፅል ክንከይድ ኢና ዘን ሕቶታት ኣገደስቲ እየን ክብድ ዝበላየን ብስጋዊያት ብፍላይ ጥራይ ኣተሓሳስባ እንድሕር ንኸይድ ኮይንና ግን ብቃል ኣምላኽ መሰረት እንዳረኣናየን ክንከይድ ኢና እሞ ኣዘዘ ምናልባት ኣብኣ እንድሕር ወዲእካ ኮንካ ናብታ ትቐፅል ክኸይድ ሕጂ ብዙሓት ሰባት እንታይ ይብሉ ብዙሓት ሰባት ሓንቲ ምስ ብዙሓት ክዘራረብ ከለኹ ብተደጋጋሚ ዝሰማዕኽዎ እንታይ እግዚኣብሔር ነቲ ተዛረቡ ቃል ንኣብርሃም ተዛረቡ ቃል ኣይጠልምን እዩ እግዚኣብሔር ከምኡ ስለ ዝኾነ ንሶም ህዝቢ እዮም ዝብል እግዚአብሔር كما تسبلوا له بتراغام እግዚአብሔር ሲባቃ ምሕሉ እግዚአብሔር ከምዝ ስለዝበለ ነቲ ቃልኻ አይቂሮኒ ንአብርሃም ሂልወዩ ንስኹም ህዝብ ትክክል እግዚአብሔር ቃሉ አይልወጥኒ እቲ ዝበሎኻ ክፍጸሚ بخمي ዝፍጸም ዳይ እምበር ትክክል እግዚአብሔር ታዝበላ ቃል ኩላ ክትፍጸምያ ታን እስራኤል ዝበላ بمولو ሓንቲ ነገር ኣብ ምድርከይ ወዳት ክትፍጸምያ ስለዚህ ብዙሓት ሰባት እዚ ነገር ከም ዘረባ ሰምዕ ይስማዕ ብዙሕ ግዜ ትሕተና ምስ እግዚአብሔር ኣይኮነን ትሕተና ምስ እግዚአብሔር ቃሉ ይፍጸም ዳ ይፍጸምን ኣይኮነን እግዚአብሔር ዝበለ ኩሉ ክፍጸም ትዝብልኑ ምልሶ ዘለና ሕቶ እዞም እስራኤል ብስጋ እስራኤል ሲ ከም ህዝቢ ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ህዝቢ ኣምላኽ ክኾኑ ዲዮም ተጸዊዖም ኣይኮነን ኢልና ንምልስ ዘለና እምበር ብዛዕባ ቃል ኣምላኽ ሓንቲ ከይተረፈት ብመላእክት ትፍጸምያ አሜን ስለዚህ እሱ እግዚአብሔር ታዝ መሐላ እወ ፍጽማ እዩ እሱ አይኮናን ብዛዕቡ ዘተሓትት አይኮነን እሱ ሂሳብ ምናልባት ከብልኸ ተቀሳደሊ አሜን ሕራይ እምበር ሕጂ እዛ ናይ ሎሚ ዘላ ሃገር እስራኤልን እታ ናይ ጥንቲ እስራኤልን ከሓደደን ኢልካ ትሓስብ ኣባ ኣዘዘ ሓሳባት ክትበና እዛ ሕጂ ዘላ ሃገር እስራኤልን እታ ናይ ጥንቲ እስራኤልን ሓደደን ፍላይ ካብቲ ህዝቢ ክንርኢ ከለና ማለት እዩ ሓደ ኣይኮንን ኣብዚ ሕጂቲ ተፈላለየ ማእዝናት ዝፈላለ ማለት እዩ ሓደ ኣይኮንን እዚኦም ኣብ ዘለው እስራኤላውያን ከም ህዝቢ ከም ዝኾነ ይኹን ህዝቢ ክጣራነፉ ክእሉ እዮም ግን ምስቲ ከም ህዝቢ ኣምላኽ ዝነበሮም ስታተስ ምስ እግዚአብሔር ዝነበሮም ከም ህዝቢ ኣምላኽ ተባሂሎም ፍሉይ ዝኾነ ቦታ ዝነበሮም ግን የለን ንሱ የለን ምክንያቱ እንታይ እዩ ሓንቲ ነገር ክነግረኩም ናይ ስምዖን ተዛረባላ ስምዖን ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ፍቅሪ 34 ኢየሱስ ክርስቶስ ናብቲ ቤተ መቅደስ ሃናን ስምዖንን ኣብ ቤተ መቅደስ ዝነበሩ ዓበይቲ ሰባት ረኺቦም ኣዛሪቦሞ ብዙሕ ብዛዕባ እዚ ነገር ዘማታ ኣይኮነን ንጹር እዩ ከመይ ገይሩ ከማን ኣብ ቤተ ክርስቲያን ከም ዝኣተወ ሰባት ኣብ ከምዚ ዝኣመሰለ ኢንክሊል ከም ዝኣተወ ይገርመኒ ኣነ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ብጣዕሚ ብንጹር ተዛሪቡ ከሎ ክንደይ ህዝቢ ብዛዕባ እዚ ነገር እዚ ተጋጊዩ ኣሎ ዘይበሃል ትንቢታት ናይ ሓሶት ትንቢታት ኣብዚ ተመስሪቱ ብጣዕሚ መዓት ብዙሕ ፍሽፍሽ ፈጢሩ ኣሎ እዚ ነገር እዚ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ፍቅሪ 34 ከነንብብና ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ፍቅሪ 34 እዚ ሕጂ ስምዖን ዓብይ ኣብ ቤተ መቅደስ ዝነበረ ነብይ ንኢየሱስ ክርስቶስ ህፃን ከሎ ኣብ ቤተ መቅደስ ምስ ረኸቦ ብትንቢት መንፈስ ቅዱስ ተዛረቦ ቃል ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ፍቅሪ 34 ከም በልካዶ ኦኬ እወ እሺ ከምዚ ትብል ስምዖን ከኣ ባረኾም ነዲኡ ማርያም ድማ እንሆ እዚ ንብዙሓት ኣብ እስራኤል ንምውዳቆምን ምትንሳኦምን ንትእምርቲ ምፅራርውን ንቡር እዩ እቲ መሲሕ ፖላራይዚን ነይሩ ፖላራይዚን ንዕኡ ትቕበሎ ከምቲ ብእምነት ኣቐዲሙ ተቆሶ ናብቶም ናቱ መፀ እቶም ናቱ ግና ኣይተቐበልዎን ነቶም ተቐበሉ ብዝዎ ዘበሉ ኩሎም በስሙኑ ዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ ኮኑ መሰል ሃቦም እሱ እዩ ነይሩ ትመሲሕ ታ መንግስቲ ናይ እስራኤል ሙሲያ ኸይዳ ንሱ መደብ ኣምላኽ ሙሲኡ ነይሩ ሙሲያ ኸይዳ
حجي تمسيح زلوا يا تا اسرائيل تبحال تمسيح زي بالله اسرائيل ايكونتن مغنياتو اسرائيل دامو كم حزب املاحكم السغا مسب ولا حانت يبلون ግን ንስምስ መጽ ንስኮ ካመን ይመጽ ካብ አይሁድ ካብ አቦታትዩ ካብ እስራኤላውያን ይመጽ እስራኤል ካ ትመሲሕ ማከል ናይ እስራኤል ነይሩ ንስምስ መጽ ንሱ ከይዱ መጽዩ ከይዱ ኩሎም ተም ሰዓቡኻ እስራኤላውያን እዮም ተም ብድሕሪት ተረፉ እስራኤላውያን አይኮን ምክንያቱ ምስቲ መደብ አምላኽ የለውን አፍትና እግዚአብሔር መደብ የለውን ሕጂ ስምዖን ኮሚዝ ዘሎ ነዲዩን ማርያም ድማ እንሆ እዚ ንብዙሓት ኣብ እስራኤል ንምውዳቆምን ምትንሳኦም ክኸውን ብጣዕሚ ማለት ሕጂ እዞም ሕጂ ዘሎ እስራኤል ህዝቢ አምላኽ አይኮንን ከምቲ ናይ ቀደም ናይ ብሉይ ኪዳን ዝነበሩ ህዝቢ አምላኽ አይኮንን እስራኤል ከም ህዝቢ ተኻኸው ኮልዮም just like ከም ዝኾነ ዓይነት ህዝቢ ማለት እዩ ግን እዚኦም ህዝቢ አምላኽ አይኮንን ከመይልና ንዛረብ ተላይልና መጽሐፍ ቅዱስ ብንጹር ይዛረበልና ኣሎ ካለ ጥቅስላ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ፍቅዲ 43 ከነንብብና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተዛረቡ ብዛዕባ ካልእ መንግስቲ ተዛሪቡሉ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ፍቅዲ 43 እዞም አይሁድ ዝበሃሉ ህዝቢ ወይ ድማ ዛናይ ሕጂ እስራኤል መንግስቲ ከምቲ ናይ መጽሐፍ ቅዱስ ህዝቢ አምላኽ አይኮኑን ከምዛ አመሰለ ቦታ ይብሎምን እዚያ መሰረታዊት ያ መጽሐፍ ቅዱስ ኮሚይ ዝምህረና ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ፍቅዲ 43 ከነንብብና إسران حدن بغدي 43 ምናልባት ተረክብከያ በእምነት ያው አውጽያ አለሁ إسران حدن ቁጥሪ 43 ከም ዝትብል ስለዚህ ድማ እታ መንግስተ አምላኽ ካባኻትኩም ክትወሰድ ፍሪአን ዝፈሪ ህዝቡን ክትወሃብ እያ እብለኩም ኣለሁ በቃ ስለዚህ ነቶም አይሁድ ዝብሎም ዘሎ እታ መንግስተ አምላኽ ካባኻትኩም ክትወሰድ ያ አሜን ፍሪአን ዝፈሪ ህዝብኻ ክትወሃብ ያ ኢየሱስ ይዝብል ዘሎ ተራሪኹም ቀጽል እንታይ ይብል ኣብቲ እምነት ዝወደቀ ይስበር እቲ እምነት ዝወደቀ ድማ ይጭፍለቅ ለቀ ከም ስምዖን ዝበሎ እዩ ማለት ተማሳሊ ስለዚህ ታ መንግስት አምላኽ ካብኹም ክትወሰድ ያ ዝብሎም ዘሎ ፍረን ዝፈሪ ህዝብኻ ክትወሃብ ያ ስለዚህ ምን እስራኤል ከም እስራኤል ዝነበሮም ቦታ የለን ሕጂ ታ መንግስት አምላኽ ንኻሊ ኣተዋሂባ ምናልባት ትሕቶ ክንሓትት ንኽእል ንኸውን ክንዘራረበሉ መን እስራኤል ዝብል እሱ ክንዘራረበሉ ግን እዚ ንጹር እዞም ህዝቢ አይሁድ ዝበሃሉ ሕጂ ክርስቲያናት ዝበሃሉ ናይ በሓቂ ኣብ ዝኽጥንቀቑ ይግባእ ንኣብነት ኣብ ኣሜሪካ ተዳሪና ክርስቲያንስ ዩናይትድ ፎር ኢዝራኤል ዝበሃል ኦርጋናይዜሽን ኣሎ ብሙሉእ እዚ ናይ ፕሮቴስታንት ተኣኻኺቦም ናይ በሓቂ ፍቃድ አምላኽ ዝገብሩ ከም ዘለዉ ይመስልዎም ንእስራኤል ክንድግፍ ኣለና ንእስራኤል ክንሕግዝ ኣለና ንእስራኤል ክንጽልል ኣለና ኢሎም ብዙሕ ድፍኢት ዝገብሩ ኣብ ናይ ኣሜሪካ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ናይ ወጻኢ ጉዳያት ፖሊሲ ክሳብ ዝውርዎ ኮይኖም ናይ በሓቂ እዚ ናይ ብዙሓት ሰባት ሕጂ ናይ ኣሜሪካ ኤምባሲ ካብ ቴል አቪቭ ናብ ኢየሩሳሌም ምስተኣበለ እዚ ናይ መን እንተራእልኩም ናይ ፕሮቴስታንት ናይ ትንቢት ርድኢት እዩ ተማ በአሜሪካ ዘለዎ ፕሮቴስታንት ኩሎም ከም በዓል ክርስቲያንስ ዩናይትድ ፎር ኢዝራኤል በዓል ጆን ሄግ ዝበሃሉ ኣለዉ ንሱ ተቐንዲ አክቲቭ እዩ እዞም ኩሎም ተኣኻኺቦም ሎቢስት ኣለዎም ኣብ ናይ ዩኤስ ኮንግረስ ሎቢ ገይሮም ነቶም ናይ ፖለቲከኛታት ደፊኦም ናይ እስራኤል ወገን ክሕዙ ኢሎም ዝገብርዎ እዚ ናይ ትንቢት እዩ ብዙሕ ሰብ ግን ኣይብሎን እዩ ግን ትርድ ዘለዎም ርድኢት እዩ ንኣምላኽ ጽቡቕ ዝገብሩሉ ዘለዉ ኮይኑ ተሰሚዕዎም ንእስራኤል ክንድግፍ ኣለና ኢሎም ተኣኻኺቦም ተወዳዲቦም ንናይ ኣሜሪካ ናይ ወጻኢ ጉዳይ ፖሊሲ ክሳብ ዝውርዎ ኮይኖም በዓል ዶናልድ ትራምፕ ልክዕ ከምኡ ገይሮም ማለት እዩ እዚ ትቐን ናይ ፕሮቴስታንት እዩ ናይ ትንቢት ርድኢት እዩ ስለ እስራኤል ከም ህዝቢ አምላኽ የሚሎም ስለ ዝኣምኑ ሓያል ምንቅስቃስ እዩ ስለዚ ንዓለምና ብብዙሕ መንገዲ ዝትንክፍ ዘሎ ርድኢት እዚ ቀሊል ነገር ኣይኮነን እዚ ከዓ ጌጋይ ሓሶት እዩ አምላኽ የለን ኣብዚ ነገር ምክንያቱ ህዝቢ አምላኽ እዚኦም ብስጋ ዘሎ ህዝቢ ኣይኮኑን ኢየሱስ ኢሉ እዛ መንግስት እዚኣ ካባኹም ተወሲዳ ፍሬን ዝፈሪ ህዝቢ ክትወሃብ ያ ኢልዎም ኣሎ ሕጂ ንኣብነት መን ህዝቢ እንተዳኢልና ጴጥሮስ ኣሎ ሕጂ ንኣብነት ኣብ
اب قدمايت ملخ بيتروس معرف كلته فقرت ساعه 10 نصل من يوم تم حزب ترايلنا حجي ምናልባት كرينا ግን ሰው አይኮንን ዚዮም አይኮንን ምናብነት አዘዘ ምናልባት አባቀም መخادናሲ አነ ሐሳብ ንሽተይ ኩስ ላብታ ሃገር እስራኤል ሕጅ ዘላን እታናይ ቀደመን ሓደ ከም ዘይኮና ምኽንያት ኣብ እስራኤል ከይደ ነይረ ክገርመካ እቲ ወለዶ ክቆጽርዎ ከሎ በደም ዝቆጽርዎ ሕጂ በደካ እንተ ሕርዳ እስራኤላዊ ኮይንካ እስራኤላዊ ይብሉኻ ኣዴኻ እስራኤላዊ ተዘይ ኮይና እስራኤላዊ ኣይኮንካን ይብሉኻ ሕጂ ከምኡ እንድሕሪሎም ንጉስ ዳዊት እስራኤላዊ ኮነን ማለት እዩ በትናቶም ኣባህላ ዘሎ ብጣዕሚ ሓደገኛ እዚ ሓቀኛ እስራኤል ከም ዘይኮነ بمصحف قدس أبيه كان الله እግዚአብሔር ዘይተቀበልዎ ኢየሱስ ፍሪአ ንዝፈሪ ህዝብ ክህበይሉ ሕጂ እዚ ከተናብፀን ንኽእልና መቸም አሁን አነ ብጣዕሚ ገሪምኒ እዚ ሓቂ እዮም ንሓር ኩሉ ኣረጋጊፀዮ ገሪምኒ ብጣዕሚ ኣዴኻ እስራኤላዊት ተዘይኮይና መጽሓፍ ቅዱስ ግን ቦቦይ ዝቆፅር ምክንያቱ ንጉስ ዳዊት ዓባይ ዝነበረት ሩት ያ ነይራ ሞዓባዊት ያ ነይራ ስለዚህ ንጉስ ዳዊት እስራኤላዊ አይኮነን ክብሉ እዮም ማለት ንጉስ ዳዊት አይኮነን እንተሎም ካ ኢየሱስ አይኮነን አይሁዳዊ ስለዚህ ኢየሱስ ካ ነጽጎም መወዳእታውን ሕጂ ቅበልዎ ይቁሉን ስለዚህ ኢየሱስ ዘይተቀበለካ መንግስት አምላክ አጥቶ አይክልም እሞ አምላክ ይባረካ ነቀጽል አብታ ተቀጽል ዘላ ሕቶና አቲኻይኻ በዓሉ መሪሕካ ሎት ክስታይ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ህዝቢ ሕጂ እስራኤል ዝበሃል ስመኒ ሕጂ መን እስራኤል በመጽሐፍ ቅዱስ ገርካ ተረዳእና هو من إسرائيل ترايلنا إزي أب نابنت كنقرأكم أب حواريات أب ونجر أب جبر حواريات معرف عصرت حمشته جواي كايدو جواي مسكايدو بعد باولوسن سلاسن مسيوم كابتنا يحزاب زجبرو زنبرو إسرائيل وين كابزي كونو زنبروم ناي ونجل سرح سبسا كهبو بزعبات زنبرة زي مردات فتحوا لهم تأكيدهم جواير ما يجي مريا جواير حواري حجي أبو حارة بيتروس أب جبر حواريات معرف عشرة حمشته كاب 14 تقسم 10 شدشته تزارب الله إذا حجي بنصور جبر حواريات معرف 10 حمشته رينا كاب 14 تقسم 10 شدشته كم ببالك كم 14 هو 17 شدشته ايش معرف 15 ايش حواري يعقوب يزارب زلو املاح كباحزاب نسمو حزبي ምእንቲ ከውፅእ ቅድም ከመይ ከም ዝበጽሖም ስምዖን አዘንቲዩ ኣሎ ዋው ምስ እዚ ድማ እቲ ቃል ነቢያት ይሰማማዕ ከምቲ እቶም ዝተረፉ ሰብን ስመይ አባታቶም እተጸውዐ ኩሎም አሕዛብን ንጎይታ ምእንቲ ኺደልዩ ነታ ወዲቃ ዘላ ድንኳን ዳዊት ከም በሓድሽ ክሰርሓ ነቲ ዖናኣ ክሕድሶ ከም በሓድሽ እውን ከቕንዖ እየ እዚ ነገር እዚ እቲ ካብ ዘለዓለም ፈሊጡ ዝገብሮ ጎይታ ይብል ኣሎ ዝብል ጽሑፍ እዩ ወይጂ እዚ ትንቢት እዚ ብንጹር ብስም ተራሪናይ ብናይ ቃል ንእስራኤል ተዘርበይ ግን ይጠቕስዎ ኣሎ ነዚ ሕጂ እንታይ ዘሎ مس إزيد ما تقال نبيات السامع كم تتم ترفو السبن سمي أبادتهم تتصوعوا كلهم أحزاب يوم نقويتا من انت خدولي نتاوري غازلا دنكوان داويد كم بحدش كسرحة نتوعنا آخر حدثو كم بحدش ونكغنو عيه إزي نجرزي اتخاب زل عالم فولي تزقبرو قويتا يبلا اللو زبط صحف حجزي تنبيت يوم يتقسوه زلو تخالق منقس انتاي مقانا يزارب زلو حي تخالق منقسي تازو ورقة دنكوان داويد نتسأل انتاي عانت منقس مقانا كابز قديت محاوريات تردي امو تنبوت يترقمو اللو كالي بفولي قن بيتروس تزاربو اللو من مقانا تم حزب املا سلما عب قدماي بيتروس معراف كلته كاب تشعاتك 17 عب قدماي تملوت باولوس معراف كلته كاب تشعاتك 17 قدامي بطرس كلته شعاتك 17 كاب شعاتك 17 كم زيبل نسخاتكم جنا دقنت اتخاب صلمات نابت زقرن برهان تصوعكم من انت ختنوغرو
إلنا لنا مجمرياتهم إسرائيل كم حزب يتبلوا تحاريو نا إجزابير منجسي نا إجزابير فقاد نا إجزابير علامة نا إجزابير حسابات هذا عالم زي أنا عالم كنوا جرويهم تتويع منيرهم حجكين إن خالق سمعتي زاربالو نسخاتكم كنا دقنا تخاب سلماتنا بتجرم برهان تسوعكم من تقولوا حري ولدو ناي منجست كهنت قدوس حزبي تريت أملاخ زغنا حزبيهم يبلالو أبناء بولي كده تدارينا إجزابير ناي تريت يبلوم نيرون إسرائيلاويان حجين كاليوم كوينم زياتهم لما أنتم نتمسح تقبلوا كريستياناتيوم حجي حزب أملاخ إسرائيل كريستياناتيوم كل تن إسرائيل توهبه تسفاتات أملاخ أب كريستياناتيوم أب توم تزادات أملاخن نمسكر يسوع حلو كريستيانات أوام يدفسن آمين نسميهم كريستيانات حجي إسرائيل حجي أبويت كل تسفح حتى غير فقط في السماء أب كريستيانات إسرائيل منيو كريستياناتيوم إسرائيل منيو مسيح زلوهم كريستوس زلوهم يوم نساتهم يوم توم إسرائيل زبحالو حجي أب غلاطيا نري حجي أب غلاطيا معرف سلسته فودي بس عصرت أيام ببكى الساوند صباطيا أو كم ببقى الكاسي هو حراي نسخاتكم قدم حزبي زين بركم حجينا حزب أملاخكم اليوم حزب زين بركم حجينا أنت ذكروا تريس زبلو زمان قصابهم توصيان خال فرز فر حزب وهابي أيلون دل آمين حجين تاي زلو نسخاتكم قدم حزب زين بركم حجينا حزب أملاخكم زي تبحاركم زنبركم حجينا محراتكم حزب أملاخ من يوم توم نكريستوس تقبلوا وين نتمسح تقبلوا وين نتمسح نتكريستوس نعود تقبلوا وين حزب أملاخ قال نعود يتقبلوا وين حجينا بيتكم عانية يلوم يابتير أبي مونير ما تسمع عرف إسرائيل 4 تزاروا مالتي الذي كريستياناتي مسيح زي يقولوا حزب أملاخ يلن مسيح زي مسيح حزب أملاخ كخونا يكونون يوم أب ملوت باولوس نابسب غلاطيا معرف 3 فد 29 قرينا ملوت باولوس ناب سب غلاطيا معرف 3 فد 29 هذا داسيته كم ببلكه هو من أربعة كابوس إسرائيل شو منتن لك جمرلك عزيزة حرا أوكي غلاطيا معرف 3 إسرائيل شو منتن إسرائيل شاتن كلاتكم بكريستوس يسوع حديكم مو بزي أيهوداوي ويست سرعوي يلبون بزي باريا ويست شوا يلبون بزي تبعتاي ويست أنستيت يلبون ناي كريستوس كابكونكم دقيم زرعي أبراهام يخون كم تتصفون ورستي يخون بقى لذي زرع أبراهامينا نحن نخرستوس نتمسح تقبل زبلة زرعينا أبراهامي كل تصفاتات أملاكنا أبراهام زهابو قدما أبتهم نخرستوس تقبلونا كريستوس زخون أبوم كتسمي حتى غيترفت كلها كتسمي إسرائيلاويان نسميهم حجي تتنبيت أراد أنا كما يقولنا خم ترجمه حجي كنقصلوا نخلينا أنفتنا حزنا جن أبزيع تانجر أنت رأى حزب يهود كذوم حجزوا اللو بالسجا يهود نعم كم حزب أملاك أنت رأينا يوم مع نايتين بتعنوت كايديو فيش بقى إخوانا نقرمات أبوت بالطعم أقداسي سبات المحسن حجي مسحاب قدوس أصنعوه بزحات مسحات تصحيف له بزحات فلاتاتنا ويدمانا يسنى ملوكوت مهرت لنا زبلو أبناء بروتستانت زلو أبناء تفعلوا أسماء زلوهم بيت كريستيانات كونهم بزح مسحاب تصحيفهم يوم سكريت رابتشرز بحال بزح نقرات كيرهم أبز نقر استمسرت ناي تنبيت أترقاقما كيرهم كندي هزبي أمينو والله زنقر زي جن ناي بحكي أب مسحاب قدوس حوا حكي التمسرت أيقونن آمين أب مسحاب قدوس حوا حكي التمسرت أيقونن إذا مسرت هوي مسحاب قدوس كأني زي بزح كبدناجر ملكع يكون بنصر تصحيفه الله مالتي أب مسحاب قدوس سلذي زي تي مسرت هوا نقر بزح كنزارب نخينا ناي بحكي انت رأى تقدي سمسبات
توساخي حبريتا كنهبو نخيل إنا نابنت أبناي تنبي دانيال معرفت شعته تدارينا 7 سمن تواهبوهم 7 سمن نساتهم دماني كسعت مسيح كم تقدمنا زبلنايو 7 سمن مالت أبناي مصحف قدس ترجم حانتي معالتي كم حانت عامتها 7 سمن كا شوعت جزء 409 معالتي 409 عامت مالتي كابتي يرسالم كتهنس زبل قال وي اواج وصالو جميرو 450 شوعتن قدم لدته كريستوس مالتي اب حزبخان اب تقدست ከተማ خان 7 8 تمديبنا لنا كسعت مسيح تمص يعدلنا يرو من ساتهم نتمسيح كقبلوا مسنا እግዚአብሔር መደብ ንቅድሚት ክቅጽሉ እንተኾነ ግን ነትመሲሕ ኣይተቀበልዎን ፍዑ መደብ አምላክ ገዲፍዎም ንቅድሚት ቀጽሉ ስለዚህ እቶም እስራኤል ዝበሃሉ ሕጂ ዞም ሕጂ ብስጋ ዘለዎ ኣይኮን እስራኤል ዝበሃሉ ምስት መሲሕ ንቅድሚት ዝቀጸሉ እዮም ንሳቶም ድማኒ ከምቲ ቀዲምና ተቀስናዮ ኣብ ወንጌል ዮሐንስ ዘሎ ናቶም ናቱ መጽቶም ናቱ ግና ይተቀበልዎ ነቶም ተቀበልዎ ዘበሉ ሁሉም በስሙ ዝኣምሉ ግና ውሉድ አምላክ ኮን መሰል ሃቦም ዝብል እዩ ማለት እዩ ስለዚህ እዚ ምናልባት ተወሳይ ሕቶ እንድሕራለ ካብ እምነት ወይ ትውስኸሉ ዘለኻ ሓሳብ እንድሕራሎ أنا أبتي كندي حساب مالت حطه كنكيدينا أب مودة أتا أقدر سيد حطه لاتنا مستنايت سر كريستوس من البات كرمنا بقى مخدنا جن أب رومي زلا كن ببا حنت تقصي توسخي مزي كبهالنا السنحة رومي معرف كلته كاب قطر دماني إسران شمونتن كن ببي رومي معرف كلته كاب قطر إسران شمونتن كلايتان جاتن بزرق أيهوداوي مخان أيهوداوي أيكونن مو يبل إتا بزرق أبسجا التجبر جزرت أيكونتن إتبوشتو أيهوداوي زخانة جنا نسو أيهوداوي إيو تري واللهم إتبوشتو أيهوداوي زخانة جنا نسو أيهوداوي إتا جزرت جزرت لبي بمنفس ينبر بفيدل أيكونتن إتن إدعوون كاب أملاخ ينبر كاب سب أيكونن سلزي إتجزرت ناي لبي إيو زعبي هرزدلي بو لبنان تتجزيرو إينا عبارات نايتهم حزب أملاخ النخون كم تيك على زعبي هرزبلنا من البات أب تنبيت إرماس 4 انت ريخم ينجري لبخم جزاري بلاو ولا ندك إسرائيلكم إلهم لبهم انت تجزيرهم رايهم انت يكون زخولو ناي بحكي حزب أملاخ كون زخولو وبحكي أقداس نجاريزي كنفلتو أيهوداويان كنكون بالسم بدقة زي كونسي بلبنا حجي اندحر دا بدقة خوينو اس كلهم زي اسلام أيهود كنو بلومينا مالتي مخنياتو أبراهام كو أبون إسماعيلي أبون إسماعيلي أبراهام حجي جن بإساك إتي زرقي تباهيلو إتزرق خاني يسوسي ناب يسوس يعتملكت إمبر ناب أزرقتي أيبليني مسحف قدسي نقرنا أمو أقداسي نقريا حجي نابتي ناي مودة أتو حطونا كنكيدينا حجي من البات أقداسي حانتي لكن حانتي من البات مزاز بالكاي حانتي تقصونا لا من البات كوسغلا حجي انتايو ابناي اب ملخت باولوس ناب سبرومي معرف تشعت له خاني فقدي شديشته كتاب شمونتي الو سلما بزحات سبات ابز كنزخاخرون دلني بزحات سبات انتايو بزح بزعبا تفرالي مصاحفتي بزعبا سيكريت رابتشر يقلا انبيبوم سريص زلو بزح سب حجي كنزخاخرون دلي እግዚአብሔር ሲ ምስ ስጋ ከማ አይሄድም በስጋ አይሁድ مسؤول سينا يبحق مس كنجارج ويبلنا أملاح قداي يقولون مس سب كم سب مستناتو علمان مستناتو مدبن ينبري عجيب من قل ما فت باولوس ناب سبرمي معرف تشعته فقد تشع شديش خان ببيه جناخي توم كاب إسرائيل زبلوا كلاتهم إسرائيلاويان أيكونون مو إذا قال أملاح كنت خوينو أي ترفن عجيب كم تقدم زبل كوي بزحات سبات زيابير مو قال هيبون ديو زيابير تزاريبون ديو تزاربوا أيلوتوني بلو هو أيلوتوني تقال أملاح كان كنت خوينو أي ترفني زوم بسجاز خوينو أيهود أمناس لذي كونوسي موت زيابير ذهبوا تسفتات كا كنت خوينو اخترف مالوت ديو تقول حطون ديو نو أي ترفني مغنياتو
زرعي بيساق سيملكا ينبت زرعي ابراهام سلازكون كلاتهم ولد ايكون بقى ابراهام سلتولدكا ويدما سلازو تولدكا ايهودي ها مالت ايكون انت يبزلو مالت اتم ولد تسفايهم نزر زغصرو امبر اتم ولد سغاس ولد ايكون امين ስለዚህ እዚ መሰረታው ነገር ማለት እዩ እቲ ቃል ሐቂ እና እግዚአብሔር መደብ እና እግዚአብሔር ዕላማ ምሱ ይምበሪ ብስጋ ስለ ተወለድካ ዘር አብርሃም ስለ ዝኾንካ ብስጋ ናይ አይሁድ ዘር ስለ ዘለካ ሓለፋ ካልኦት ኣብ እግዚአብሔር ኣለካ ኖ እግዚአብሔር እኮ ሰብ አይኮነን አምላክ ገጽ ሰብ ዝርኢ አይኮን አምላክ ሁሉ ሰብ ማዕረዩ ካብ አምላክ ህዝቢ ካብ ህዝቢ አይፈላልን እዩ ኩልና ደቂ አዳምን ይህቀ ሔዋንና ንብሙሉ ህዝብ ንብሙሉ ሰብ ድማኒ እቲ ነፍስ ወከፍ ሰብ ዘበረህ ብርሃን ናብ ዓለም መጽ ይብል ዮሐንስ ክዛረብ ስለዚህ ኣብ እግዚአብሔር ኮሙ አፈላላይ የለን ልክዕ ከምቲ ጴጥሮስ ተዛረቦት ዝክርዎ ተዳኾንኩም አፍትናይ ቀርኔሎስ ካአቱ ሁሉና ታገዛ ተዛረባ አነ ናብ ዝኾነ ናብ ዝቦታት ከአቱ ከም ልምዲ ከም ባህሊ አነ ናብ አባኹም ካአቱ አይ ትጽቢት አይግበረለይን ግን አምላክ አርኢኒ ብራይ ይሄን የመጀመሪያ ጊዜ ናብ አሕዛብ ወንጌል ክስተሰብኮሉ ጊዜ ማለት ነው ስለዚህ እቲ ኣብዚ መታን ትንቢት ናይ መጽሓፍ ቅዱስ ክንርድኦ እንተዳ ኮይና ኣብዚያ ጌጋ ክንፍጽም ይብልና እስራኤል መንዮም ዝብል ሕቶ አጽብቅና ክንርድኦ እንክእል ኣለና እስራኤል መን እስራኤል ዝብል ሕቶ ብስጋ ዘለዎ አይሁድ እስራኤላውያን ኣብ መጽሓፍ ቅዱስ አይኮነን ናይ መጽሓፍ ቅዱስ ህዝቢ አምላክ አይኮነን ኣብኣ ጌጋ እንደፈጽምና ንብሙሉቲ ኣብ ራእይ ዮሐንስ ዘሎ ብዛዕባ እስራኤል ዝዛረብ ዘይትርጉሙ ክንህቦ ኢና ዳሕራይ ምትላ ናይ አይንባረኸን ኢና ማለት ምክንያት ሓቂ ስለ ዘይንሕዝ ሓቂ ስለ ዘይሓዝ ብጣዕሚ ኣገዳሲ ሓሳብ እዩ እሞ ሕጂ ናብታ ኣገዳሲ ትሕቶ ክኸይደ ምናልባት ገለ ሰባት እንታይ ይብሉ ኣዘዘ ኣብ እስራኤል ማለት ሓደ ሕጂ ትፀረ ክርስቶስ ትገልጽዎ ከሉ ብዙሓት ናይ ፕሮቴስታንት ምንቅስቃስ ማለት እዩ እቲ ሱር ከምዚ ሕጂ ሒዝና መፂና ኣለና ኣገዳሲ ዝኾነ ሱር ሓቀኛ እስራኤል መን ምዃኑ ሕጂ ነቶም ነዛ ሕጂ ዘላ ሃገር እስራኤል ዝብሉ ግን እንታይ ይብሉ ሓደ ኣሎ ፀረ ክርስቶስ ኣበይ ምዃኑ ዘይፍለጥ ንሱ ኣብታ ቤተ መቅደስ ኣብ እስራኤል ክትህነጽ ሕጂ ኣብኣ ኸይዱ ሓሰማ ክስውኡ ዳሓር በቃ ንሱ ከምኡ ምስ ገበረ እዩ ፀረ ክርስቶስ ሽዑ ዝፍለጥ ዝብሉ ኣለዎ ሕጂ ናይ ብሓቂሲ ከምኡ ዓይነት ዝበሃል ኣሎ ድዩ ምስ ፀረ ክርስቶስ ምስኡሲ ከነራኸባ ንኽእል ኢና ብከምዚ ዓይነት መገዲ ናይ ብሓቂ ሓሰማ ዝብል ኣሎ ኣብ መጽሓፍ ቅዱስ እቲ ፀረ ክርስቶስ ምናልባት ኣብዚኣ ሓሳባት ክትበና እንተተኻኢሉ ኣብዚ እውን ስእሊ ኣሎ ናይቲ ዳንኤል እሱ ክገብረልካ እውን ንኽእል ሕጂ ብዙሓት ሰባት ምናልባት እቲ ዝዛረቡ ሓደ ካብቲ እንታይ እዩ ኣብ ናይ ካልአይቲ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ተሰሎንቄ ምዕራፍ 2 ተቂሶም እዮም ዝዛረቡ ንስኻ እንታይ ዝብል ቅድም ክሕደት ከይኮን ኣብ ፍቅሪ 3:4 ኣሎ ቀዳመይቲ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ተሰሎንቄ ምዕራፍ 2 ፍቅድታት 3:4 ከንብብ ነዚ ብምብጋስ ነዚ ዘይ ኣብ ኣጌጋ ስለ ዝፈጸሙ ኣብታ ህዝቢ ኣምላኽ መን እዮም ትብል ዳሕራይ ነዚኣ ኣብ እቲ ምድራዊት ቤተ መቅደስ ናይ እስራኤል ኣብኡ ይዕልብዎ ኣሎ ማለት እዩ እቲ ስሕተት ጀሚሩ ሕጂ ንብሎ ኣቀዲምና ንብሎ ዝነበርና ሕጂ ጀሚሩ ከመይ ባይታ ስለ ዘጣጥሑ ኣባይም ክኸዱ ኩሉ ኣባይ ክእከቡ ማለት እዩ ሕጂ እንታይ ኣሎ ቅድም ክሕደት ከይኮነ እቲ ርእሱ ኣምላኽ ምዃኑ እናርኣየ ኣብ መቅደስ ኣምላኽ ክሳዕ ዝቕመጥ ሕጂ መቅደስ ኣምላኽ እንታይ ምንዖም እንታይ እዩ እዛ ናይ ኢየሩሳሌም ምድራዊት ኢየሩሳሌም እያ ኣምላኽን ቅዱስን ኣብ ዝበሃል ዘበለ ዝትንስን ዝዕበን ሰብኣይ ዓመፃ ትወዲ ጥፍኣት ከይተገልፀ ኣብ መዓልቲ ኣይትመፅን እያ እሞ ብዝኾነ እንተኾነ ሓደ እኳ ኣየስሕትኩም ይብል ይቕፅል ማለት ሕጂ እቲ ፀረ ክርስቶስ ዝመፅእ ኣብቲ ኣምላኽን ቅዱስን ዝበሃል እንተደኣ ኮይኑ ቤተ ክርስቲያን እያ ኣብ ቤተ ክርስቲያን ትመፅእ ዘሎ ኣብዞም ኣይሁድ ኣይኮነን ወይ ድማ ብስጋ ሳውዲና ኢና መጽሓፍ ቅዱስ ኣነፂርዎ ኣሎ ኣብኣ እሶም የለን ኣብኡ እቲ ናይ እግዚኣብሔር ዕላማ እቲ ናይ እግዚኣብሔር መደብ ኣብኦም የለን ሕጂ
منيو بيت مقدس زبحال ونتخونه من انت رايلنا اثناي ناي اب قرنطوس قدماي قرنطوس معرفش كنرينا ات بيت مقدس زبحال نبعلو اوكي لمسي معرف شدشت لاتنا معرف سلسته اينيتي كنوصح قدم اوكي معرف كلته ماشي معرف معرف كلته كافقري عسرت تشعاتك ساب اسران كلتن كان بينا حجي بيت مقدس زبحال هو قدامي قرنطوس انبا قدامي قرنطوس ملت باولوس ناب سب ملت يقريتا ملت باولوس ناب سب افيسون معرف كلته كافقري عسرت تشعاتك ساب اسران كلتن ماشي راي كم ببال كم زتبل امبارسي بل افيسون معرف كلتا كاب قصر 10 تشعاتك سا اسران كلتن بارسي نسخاتكم ابتي يسوس كريستوس بعلو ابن مأذون زخونه مسرت نبياتن حوارياتن اتندقكم دقيم دق عدوم نقدسانن سدرا بيتو نأملاخن إخو منبر أغايسن متعتنياتاتن أيكونكم أبو بزلو اتهنسا بقويتا قدستي بيت مقدس مانتك خون النات أساسري يعبي إيو نسخاتكم ون أبو محضر أملاخ بمنفس كتكونو حبيركم تهنسو اللهم امين الذي بيت مقدس زبحال انتايو اتوم امنتيوم نسمين بيت مقدس ثم كريستيانات مالك حجي اثناي صار كريستوس ابزيوم يو كجبر زدل زلو ابناي مدراو بيت مقدس ايكونن ابزناي نبلانا نسم يلون نسم تمسيح يتقبلون مدب املاخ ابو ما يفصمن يو ابزي ግን ዝብል ዘሎ እንታይ እዩ ቅድም ክሕደት ከይኮነ እቲ ርእሱ ኣምላኽ ምዃኑ እናርኣየ ኣብ መቅደስ ኣምላኽ ክሳዕ ዝቕመጥ ኣምላኽን ቅዱስን ኣብ ዝበሃል ዘበለ ስንስ ዝዕበን ሰብኣይ ዓመፃ እቲ ወዲ ጥፋት ከይተገልፀ እታ መዓልቲ ኣይትመፅእ እያ ስለዚ እቲ ኣብ ቤተ መቅደስ እዛ ምድራዊት ቤተ መቅደስ ኣብኡ ክኸውን ኢሎም ዝፅበይዎ ናይ ፀረ ክርስቶስ መንፈስ ወይ ናይ ፀረ ክርስቶስ ኣካል ኣብኡ ክግለፅ ኢሎም ዝብልዎ ኣብ ጉጉይ ዝኾነ ርድኢት ናይ ትንቢት ተመስረተ እዩ ጌጋ እዩ ምክንያቱ እታ ቤተ መቅደስ ትበሃል ሕጂ የለና ምድሪ ቤተ መቅደስ ኣመንቲኦም ልክ ከምዚ ኣብ መልእክቲ ጳውሎስ ናብ ሰብ ኤፌሶን ዘበልናዮ ቤተ መቅደስ ንሳቶም እዮም ኢየሱስ እንታይ ኢልዎም ነዛ መቅደስ እዚኣ ከተፍርስዋ ህርድግ ትብሉ ኣለኹም ኣነ ግና ነዛ መቅደስ እዚኣ ኣፍሪሰ ኣብ ሳልሰይቲ መዓልቲ كهانصاي مسولم ايهود صرورو يلوم عمت وسيدا يلمو 40 كنت عمو وسيدا سا خمي غيركا خنز خما عدمه هذا يقبركا يلمو نسو بزع مقدس سغا يزارب نير هو كم يلوا تقسمون كم يلوا الله هو لذي اتي نحنا حجي كالا عالمنا زلنا عفتنا توم ناي مسيح بيت مقدس املاخ توم امنتيو اب اومي صار كريستوس كجبر دل ابو تنقلنا حجي سي انترا سيطان متلال سرحو ايقدفني ስለዚህ እዝኮ ናይ በሓቂ ነቲ ብቕኑዕ ልብ እንድሕር አንቢብና ንጹር ያ መጽሓፍ ቅዱስ ዘንበብናዮ እኮ በዓልና ዝፈጠርና ተፈላሰፍና አይኮን ኢየሱስ ተዛረቦ ኢና አንቢብና ለመንግስት ያ እስካባኹም ተዋሂባስ ንኻለክቱ ወሃቢያ ኢል ሐዋርያት ተዛረቦ ኢና አንቢብና እኮ ሳቶም ተምዛ ሐረዮም ስለዚህ መጽሐፍ ቅዱስ ብንጹር ይዛረባሉ ከመይ ገይሩ ዝምትላል ዝመጽእ ተዳይልና ግን ብዙሓት ሰባት ምናልባት ባዕሎም መጽሐፍ ቅዱስ ስለዘይንብብዎ ብዙሓት ሰባት ዝህብዎም ስለዝስኢሎም ዝምገቡ እዮም እምበር ተራሰብ ብኩሉ ብብሕትን መጽሐፍ ቅዱስ ከንብቦ ተበጊሱ ኩሉ ትመልሲ እግዚአብሔር አቡ ብንጹር ተነቢሩሉ በሐቂ እዚ ናይ በሐቂ ንጹር እቲ ነገር ኣብዚኣ ተወሳኺ ሓንቲ ጥቕስ ከንብበልካ ኣዘዘ ዕብራውያን ምዕራፍ 3 ሲ እቲ ቤት ኣምላኽ ዝበሃል ንሕና ከም ዝኾንና እውን ትነግረና ያባ ምዕራፍ 3 ቁፅሪ 4 መጀመርያ እንታይ ኢሉ ቤት ዘበለትሲ ሰራሒኣ ኣለዋ እቲ ንኩሉ ዘዳለወ ግና ኣምላኽ እዩ دحار يقصد موسيس بزعبات دحار كنجر زلوا نجر مسكر من تكيخون كم جليا خوينو أب كل بيتو أمن نبرة كريستوس جنايب كم ولد قبل علي بيتو إيو تبعتنا تم كحتي تسفانان كسع مودة أتعاص نحنا انت حزناس بيتو نحنا إينا سلازي نحنا كم زخونا بيت مقدس اتناي أملاخ زحادرلو أب كورنثوس منكم إلى نالو قدامي كورنثوس معرف 3 قصة 16 17 بيت مقدس أملاخ مخفف من
መንፈስ ኣምላኽ ኣባኽትኩም ሓዲሩ ምህላው እንዶ ኣይትፈልጡን ኢኹም ኣይፈልጡን እዮም ስለዚ ከምኡውን ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 6:19-20 ከምኡ ኢለና ኣሎ ንስኻትኩም ቤተ መቅደስ እቲ ካብ ኣምላኽ ተቐበልኩሞ መንፈስ ቅዱስ ምዃኑ ናይ ገዛእ ርእስኩም ከም ዘይኮንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም ስለዚ ብስጋኹም ንኣምላኽ ኣኽብርዎ ይብል ስለዚ እቲ ቤተ መቅደስ እቲ ህዝቢ ኣምላኽ እዩ ዘመልክት እቶም ንክርስቶስ ዝተቐበሉ ዘበሉ ህዝቢ ዘይነበርኩም ህዝቢ ኾንኩም ከም ዝበለና ማለት ህዝቢ ኾንኩም ዘሎ ማለት ዳሕራይ ኣብ ቀጻሊ ከዓ ምናልባት ነዞም መደብ ዝከታተልዎ ዘለዉ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ገላትያ ምዕራፍ 4 ከዓ ከንብብዎ ኣብኡ ከዓ ሐዋርያ ጳውሎስ ብንፅር ኣነፂሩ ከዓኒ ብዛዕባ ሃጋር ብዛዕባ ሳራ ብዛዕባ እስማኤል ብዛዕባ ይስሐቅ ኩሉ ኣነፂሩ ዝተምሳላዊ ከም ዝኾነ ገይሩ ንሕና ይብላ መወዳእታ ፍቅሪ 31 ስለዚ ኣሕዋቴ ደቅታ ጭዋ እምበር ደቅታ ባርያ ኣይኮናን ማለት ደቂ ሳራ ደቂ ይስሐቅ ተስፋ ማለት እዩ ልዕል ትሕት ኢሉ እውን ይዛረብ ኣብ ፍቅሪ 25 ንኣብነት ካብ ፍቅሪ 21 ኣንቢቤ ቁርብ ከንብቤ ኣቱም ትሕቲ ሕጊ ክትኮኑ እትደልዩ ንሕጊ ዶ ኣይሰምዕዎን ኢኹም እስኪ ንገሩኒ ኣብርሃም ክልተ ወዲ ከም ዝወለደ እቲ ሓደ ካብታ ባርያ እቲ ሓደ ከዓ ካብታ ጭዋ ጽሑፍ እዩ ግናኸ ወዲታ ባርያ ከም ናይ ስጋ ተወልደ ወዲታ ጭዋ ግና ብናይ ተስፋ ይተወልደ እዚስ ምስሊ እዩ እዘን ክልተ ኣነስ እዚኣተን ክልተ ኺዳን እየን እቲ ሓንቲ ኪዳን ኣብ ደብረ ሲና ንባርነት እትወልድ ዘንሳ ሃጋር እያ ዘሕጅ ዘላ ማለት እዩ ኣጋርሲ ካብ ምድሪ ዓረብ ደብረ ሲና እያ እሞ ንሳ ነዛ ሎሚ ምስ ደቃ ኣብ ባርነት ዘላ ኢየሩሳሌም ትመስል ይብል ኣሎ እታ ናይ ላዕሊ ኢየሩሳሌም ግና ጭዋ እያ እሞ ንሳ ኣዴና እዩ ስለዚ ይፈላለየን ኣሎ ሕጂ ምናልባት ከተንብቦ ትኽእሉ ኢኹም ብንጹር ሐዋርያ ጳውሎስ ብተምሳል ገይሩ ኣነፂርዎ ኣሎ ኣብ ምድሪ ዋላ ሓንቲ ይብልናን ሕጂ ኣሜን ኣብ ምድሪ ዋላ ሓንቲ ይብልናን ንሕና ኩላ ኢየሱስ መንፈሳዊ እስራኤል ዘሎ ሕጂ تا سماوات يرسالم كا مقدس أبلع على الله أمدر جن كم تناي كرم زبحال عيهود كم زبحال نجارين بسجا يلن تا مدب أملا كله تن إسرائيل تبع على تسفاتات عبتو من المسيح استقبلوه أب أمي فتس أمزر لحجي تسفاتات أملا فتس أمرلان حتى عدلنا وتانا أبي مخانو كنفلت إنكار لنا مالت نتوم بزحات سبات كأني አይሁድ ኮይኖም ናይ በሓይክ ህዝቢ ኣምላኽ ኢና ኢሎም ዝኣምኑ ኣብ ከመይ ዝኣመሰለ ኩነታት ከም ዘለዉ ክንዝንግዕ ኣይብልናን ንክርስቶስ ከነካፍሎም ኣለና ምክንያት ኣብ ዓብ ምትላል እዮም ዘለዉ ብዘይ ክርስቶስ ብዘይካ ትመሲሕ ብዘይካ ተስፋታት ኣምላኽ ከመይ ገይሮም ህዝቢ ኣምላኽ ክኾኑ ዝኽእሉ እዚ ድማ ምናልባት ከም መተሓሳሰቢ ይኾነና ማለት እዩ ስለዚህ ብዙሕ ምትላል ኣሎ ብዓለም ብዙሕ ጌጋ ኣሎ ብዙሕ ሓሶት ኣሎ ብዙሕ ሓት መጻሕፍቲ ተጻሒፍዩ ብዙሓት ሰባት ድማኒ ብባዕሎም ተበግሶ ወሲዶም ንመጽሓፍ ቅዱስ እንታይ ኢሎም ኣየንብብዎን እዮም ጥራሕ ዝዝረብ ወይ ድማ ብሰበኽትን መምህራን እናባህልትን ዝወሃቦም እዮም ዘንብቡ ብኡ ምክንያት ድማ እቲ ሓሶት ኣብ ኩሉ ተነዚሑ ኣሎ ማለት እዩ ሕጂ እንታይ ክንርኢ ከለና ወላ ምስኡሲ ተወሳኺ ምናልባት ኣብቲ ዝመጽእ እኳ ብዝበለጸ ከነቕርቦ ንኽእል ኢና እቲ ናይ ትንቢት ዳንኤል ራእየ ዮሃንስ ዘሎ እቲ ፀረ ክርስቶስ መን እዩ ዝብል ብስእሊ ተደጊፍና እውን ከነቕርቦ ከም ፍቓድ ኣምላኽ ፅቡቅ ኮይኑ ይርዳእኒ ምክንያቱ ኣብዚ ቀዳማይ ክፋል ኩሉ ክንውድኦ ንኽእል ኢና ብዚ ሕጂ ንመሃሮ ዘለና ከምዚ ዝበልካዮ ግን ሰይጣን ኣፀቢቑ እዩ ስሕተት ዝጥቀመሉ ዘሎ ምክንያቱ ሰባት ነቲ ቃል ኣምላኽ ከየንብቡ ይገብር ድሓር የስሕት ኢየሱስ ከዓ እንታይ ኢሉ ኣሎ ካልኦት መጓሰ ካብ ዘይኮነስ ኣባጊ ኣለዋኒ ንኣታተን ቃለይ ከስምዕን ሓደ መጓሰ ከዓ ኮነ ሕጂ እቲ ቃል እዩ ሓደ ዝገብረካ እሱ ክስሕብ ዘለዎ ማለት ኣባጊዐይስ ድምፀይ ይሰምዓ እሞ የለልያ ንድሓር ይስዕባኒ ኢሉ ሕጂ እቲ ድምፂ ናይ ኣምላኽ ከዓ ብቃሉ ኢና ንሰምዖ ከም ዝበልካዮ ኣነ ንኩሎም እውን ከተባብዖም ዝደሊ ንሱ እዩ ብርግፅ ካብኡ ዝዓቢ የለን ኣብ ዕብራውያን ክንከይድ ከለና ሲ ምስታ ናይ ቤት መቅደስ ትኸይድ እንታይ ኢሉና ኣሎ እቲ ፀሓፊ ናይ ዕብራውያን ኢየሱስ ሲ ኣብታ ሰማይ ዘላ ቤት መቅደስ ኣትዩ ኢልና ኣብ ምድሪስ የላ እንታይ ኢሉ ኣብ ዕብራውያን ምዕራፍ 9 ቁጥሪ 24 ክርስቶስ ሕጂ ኣብ ቅድሚ ኣምላኽ ክረኣየልና ናብኣ ናብታ ሰማይ ኣትወ እምበር ኣብቲ ምስሊ ሓቂ ኣብታ ብኢድ እተገብረት መቅደስ ኣይኮነን ዝኣትወ ማለት እታ ሙሴ ብሰርሓ ኣይኮነትን ሕጂ ኣብ ንጡፍ ስራሕ ዘላ እታ ሰማያዊት እያ ኢየሱስ ከዓኒ
تعلموا انتي كم زخانة مالتي أنا بمقدس أملاك كنا كم تزجبا أبتو منفسه وترجم حيزنا مالتي كلم مالالس أما من البعض مسؤول حتى بزتحدثنا له أقداس زخانة حتى مسؤولات والصحة سبت لك أختبرناها انتي تبل حتى حدثنا له حادثة أماني الزبهل الزبالة لعلي له كيد زلخ من البعض كتر خبات دليخة شالوم يلو دحري ناي شوعات عامت مكرا قويتا من إسرائيلاويان كحجز كمتسيو مالت انتاي مالتيو كتبر حالي دويلو له جي من البات تنايتم بداني معرفت ساعة نايتن 7 سنين تقيسكالنا نيركان ديخا كابايم زمصوا تناي مودة أتا شوعات عامت يلوم تا شوعات حانت سمون هجي نسا كتبر حالهم كان 7 سمون سي انتايو ترجمان ناي بحقي كمي تودي اندين ولاس جناب شوعات مع عمت كاوز وتصلي من البات مسألة خير زاف زين هو حجي نإسرائيلاويان حجي بتعمي تحساسبيو حتى لو وز حونا كن نإسرائيلاويان كدحني من يوم إسرائيلاويان حجي هو إن إسرائيلاويان كدحن كمسي مغنياتو أمسحاب قرستايبل تن معالتات تين تزي حسنا نيرنسي سجاز لبسه كله أي مدحانين جناخ من أنت تم حريات تن معالتات تين كحسرين تم حريات زيهم منيم زم حريات زيهم منيم هجي يوم إسرائيلاويان بالسجا يوم زم حريات الكا حسبنا يبقى حقي أزيو ذا تحسبي أبكم ذا مثلا كم تمرتي إذا ما هارزيجن أبتم بدانيال معرف تشعات يزلو زبولو بدحريت يزلو نقدميت غيرمو مالتي بدحريت تفصمه نقدميت خوينو أنا مستفصمس بدحري حجت بيولو قدام تفصمسين مساي غيرمو كساب كندي حنفشفش كم تفطر يزردأنا زلو حجي معرف تشعات يبل أب فقد 24 كان ببي زي حجي انتايو تملأخ معرف شمونته بن دانيال رأيه بو مس جمرو دانيال امود داتا دخيمو حللو مالتي مغنياتو ترارينايو فقد 20 شوعتنا يمود داتا معرف 28 فقدي انا دانيال كعولكو مالت تعم خبيدوت نجر حيالو معات دما حممكو دحار تنساخو ابعيو نغسون تصمركو بترايك ادنق نبركو نز استفلغنا اينبرن حجي تملأخ مصيو زعبا زكلتشن 300 معالتات مستزاربو دانيال ايتردو دحراي بدحريو دانيال ناي 3 سمون صلوت غيرنا 21 معالت زعبا نغرت مال مثل مغلاص مثل مردا ونياس كل ملأخ جمرو ايتردو انت ملأخ دانيال سلازي تردو اقاريصو دحراي نصليو دحرخ ملأخ عندنا جبريل ملأخ مسيو مالتي انتايجي نتا جمير واز نبره معرف شمون تجمير واز نبره ناي 2300 مشاتن بمقعات نعاي كقلصا مصي نعا اب فقد 20 شوعتن تايب نعلوت موداتا خغبرو حطيات كودا ابسا عرق زلالماو صدق خاطو راين تنبيتن كحتم ناي قدسان قدوس دما كقبا يسوس مسيح زي اب ربا يردانوس انه بو سمركو فقر ودي زيلو منفس قدس ما برأي رقبي ابو العلي وديو شعو تاس زعبا يزارب زلو كقبا اب حزب خان اب تقدس ختمه خان 7 8 تمديبلو ما زي جمرزي ترايلنا مغنياتو ازي ماسك امبعار فلطن استوعلن اتي يروشاليم كتحدثن كتهنصن زبل قال كاب زوص جميرو كساعه مسيح وي دما مسفن شوعات سومونيان دحرز سانكلتن سومون دما ግዜ ጸባ ሆኖስን ሳምስና ያዳባይን መካቢያን ከም በሐድሽ ክትነጽያ ድሕርስሳን ክልተን ሰሙን ከ መሲሕ ክቅተል እዚ ሕጂ እተን 490 ሰሙን ናተን ከመይ ተፈላለ ግዜታት ናተን ይዘብል ዘሎ ተፈላለ ፍጻሜታት አባታተን ከም ዘሎ ፍጻሜታት ናበን ዘብጽሕ ፍጻሜታት ይዛረብ ዘሎ ድሕርስሳን ክልተን ሰሙን ምናልባት ኣብ ኣዘዘ ቅድሚ ምቕፃልካ ኣብ ቁፅሪ 24 ሲ ጽቡቕ ኣምፂኻ ማለት ከምታ ገሊፅካ ዘለኻ ንዕልወት መወዳእታ ክገብሮ
كجبره حتيات كودع أبساك عرق التعرق كأتو زل الموت صدق كأتو رأين تنبيتن كحتم ناي قدسان قدس دماك بأسي أب حزب خان أبتا قدس ختما خان سبعة سمون تمدبي هجي كل أنزم في تساميتاتسي أب وينز في تسامازر لوا مالتي أبتن سبعة سمون أب أين في تسامازر لوا بمول أنزين علوات مودعة حقبور حتيات كودع أبساك عرق مغنياتو تناي كروسوس كل تناي تبيت مقدس كو بزعواتي ناي كروستوس ني كروستوس مستقلكو تمغارجا ወይ ተመቅደስ ተተርቲሩ ክልተ ተመቂሉ شعو ساكو حدا ግዜ بعمل ጥራሕ ይልቀ كان ازاتو خمي ኢላ ክትክፈት አይግባአኒ ግን ተተርቲራ ኣብቅዒ ብድዕሪ ወላ አንቲ ስለዚህ ናይ ቅዱሳን ቅዱስ ድማ ክቅባ ኣብ ህዝብኻ ናፍታ ቅዱስ ከተማ 78 ተመዲቡ ኣሎ እግዚአብሔር መዲቡ በቃ ግዜ ሂብዎ ካብ ሕጂ ክሳዕ መሲሕ ናትኩም ሽዑ ከተፍልጡ ኢኹም انتدارينا مسافنت تدارينا حدا مسفن يمس حدا يمس ناي مسافه تداريخ ناي كل مبول مصحف مسافه ناي ديك اسرائيلاويان علوت يزنجر ግን እግዚአብሔር አሞዳታ እዚ ቅጽል አይክልን ይሎ ሰዓት መስሕ ዝመጽእ ግዜ ይበኩም አሎ ኣብትን ስምስ መጽእ ሽዑ ወይ ክትቅጽሉ ይኹም ወይ ከዓ አኺልኩም ይዝብሎም ዘሎ لحد ما يسوس أمس مسألة خميلو بقى ساعتكم نزنا يعني نازل عالم هو بقعة سلزي كونكم تامن قصتي عاد حجي خباهم توسيدا فرنس فر حزب اختو وهابي عيلو هاري باورسون كوميلو دي حرج قصنا أنا بحزا نملس علينا مغنياتكم نسخاتكم نازل عالم هو بقعة كم زي كونكم بعد سلزي الرجاجز كوميلو كيرو تنجر ندي حرج تتريفون مالي سلزي إذي هذا حاولنا زبلو زلو شوعات السمن جزول زلو إذا كله بزعباتي 7 سمن يزاربو زلو 7 سمن ده أنت دارينا يوم دحري سسان كلتن سمن كا مسيح كقتل يبلالو مسيح كساع كم زقتلون مسحاب قدس يزارب نيو إسرائيلاوين كريوهم قالوا لك هيرودوس حاتيتو مسيو مسيح أبي يزولد كريستوس أبي يزولد مسولو كان ملكياس تقصتقسم كيوم بيت لهم يهو قريلو إلهم عباس فليتما أبزي آخر يسوس كم زقتلون فلتوانير مقت قبلوون يرم قنسهم يترديتهم بزعبات زقتل مسيح هاي تدالون نخالع عن مسيحهم أما أصحاب قدس كلتا تنبيت الله بزعبات مسيح بزعبا وردوتو بزعبا موتو بزعبا سقلوتو بزعبا كبروتو خا نسهم كن نتخبروتو أقدمومو نتناي وردوتو أي قدي قبرلون بوي مثلال آتيوم مالج سلازي نزح حاونا خبلون تايو دحرين ترارينا فقد عسران شوعة السجري اللي أنتم بيبنا حجي نسونا حادث سون مسبوزحات صنوع قال كدان كأتي زمالت عم مدرس 300 عامة فرقاني يسوع كريستوس أقول غيرو دحارتن 3 عامة فرقات كا كريستوس انتايلو من تمهوريات مجمريا ناب إسرائيل كديلوم تن 3 عامة فرقان مالج مجمريا أب يرسالم أب يهودان أب سماريان كسع وسن مدري مجمريا ناب كتمات أحزاب كي تخلو عفتن تفوات أباقي بيت إسرائيل أب أخوني لهم جزيهم لك كوهابو مالو خمسة تنبيت تبالو شو مودعتا يوم ستيفانوس مسكوتلو مسكوتلو أحزاب كيدم حواريات مالت سلسلة شوعات عامت كدان مسؤوم أزاعتون زينين كريستوس أمدرو خلو 3 عامة فرقان بدحريها دقوي مزامر تقان ترفع 3 عامة فرقان مليون من مالت لحارقن أمودعتا كيدم سلازي كان 7 سمون ما بقنا هو شو آخيلا حجي انتايو نزحونا بحسر زبالة من الوقت بقص علي تيدي تنبيتات مصحف قدس نزارب نخيلنا كان بحسر زبالة إذا زبالة كايو قدم خلطة شعامة تفتصمه إيو حجي نسخات بلو زلغانا شوعات عامت ناب قدميت أمسيخا إيخات زارب زلغا that's why بمنتاين أن ترأيلنا حجي جيجا أبي تفتصيمون ترأيلنا حزب أملاك من يوم أبزبلي أبو سلا جيجا فصل إسرائيل أوين كدحين كمسيو زبل أبو جيجا تفتصيم له سلازي حانت ندحر جيجا فتصيمكا إذا تقصل قبل عليها هات مسرتها شعو بقى دا حصوت جيجا قبل الجيجا قبل الجيجا مالس لذا حاولنا أنت مجمرة حزب أملاك منيوم حزب أملاك كريستياناتيوم ويدما كريستياناتيوم مسيح تقبلوا ويوم حزب أملاك ويدما إسرائيل ويان برزهم بالسجاز اللو إسرائيل أيكونن
እዚኣ ኣረጋጊፅካ ክትፈልጥ ከተጽናዓ ንላቦካ ማለት መጀመርያ ኣዋ እዚኣ ይብላሉ ድሓራይ ከዓ ንናይ ትንቢት ዳንኤል ምዕራፍ ዛዝበልካ ምስ እንታይ ዝበሃል ሰሙን ኢልክ ዝበል ጠቀስካያ ካብዚኣ ወሲድካያ ኢለ ዝግምት ካብ ዳንኤል ምዕራፍ 9 ንሱ ድማ ብዛዕባ ዝሓለፈ ግዜ ይዛረብ ዘሎ ማለት ብዛዕባ ሰብዓ ሰሙን እዚ ድማ ማኣስተን ሰብዓ ሰሙን ጀሚረን ተራኢልካ ከኣኒ እምበኣርሲ ፍቅዲ 25 እንታይ ይብል እምበኣርሲ ፍለጥን ኣስተውዕልን እቲ ኢየሩሳሌም ክትሕደስን ክትህነፅን ዝብል ቃል ካብ ዝወፅእ ጀሚሩ ክሳዕ እቲ መሲሕ መስፍን 7 ሰሙን እየን ድሕሪ 62 ሰሙን ድማ ፀበባ ክነሱ ንሳ ምስና ኣደባባይን መካባቢያን ከም ብሓድሽ ክትነፅያ ሕጂ ተኣዋጅ ክእወጀሉ ምናልባት ኣብ ካልእ ኣርእስቲ ክንዛረብ ኢና ኣብ ራእይ ዮሃንስ እንታይ ይብል ናይ ምብራቅ ነገስታት መፅኦም ከድሕንዋ እዮም ንእስራኤል ዝብል ኣሎ ወይ ድማ ናይ ይፍራጥስ ሩባ ክነፅፍ እዩ ዝብል ኣሎ እዚ ቂሮስ ንባቢሎን ክኣቱ ከሎ ወተሃደራቱ ገይሩ ነቲ ናይ ፍራጥስ ሩባ ኣንፂፍዎ ድሓር ስትራቴጂ ናይ ሚሊተሪ ስትራቴጂ ገይሩ ማለት እዩ ብኡ ክኣቱ ኣይተፀበይዎን ነይሮም ሽዑት መነ ተቐልኡ ፋርሲን ዝብል بميزان تمزين كقليل كاترخيب كحج خا من استغان ميدن فارسن توهابي خبل كله عبراخون ان حد واقع كله بتحادقن تي جنرال ناي ميدن فارسن نتيروبا افراطس ما ازنو سحيتو بواتيو بوخاتو واي صبيو نيرو مصحاب قدس نو تنبيت يزاربولو روبا افراطس كنصفي زبرالو حجي تسو ابو زلو سئلتات كله ترجم አለው من يمتم حزبي نابنت تدارينا ابرا يوحنس معرف 15 نتامن زرا بمولهم عرقانا كقططوا ام طرحا كترفيا بمولهم زدغفوا زنبر بمولهم زبلوا at some point ግን عينتم كخفتيو انت تغاغينا باينا نيرنا خبل يوم مالتي شعوت استي سبورت سيستم كبلي مالتي كنصفي حجي ናይ በሐቂ እንታይ ሽሚት ነገር ብሙሉ እዚ በረኸት ዘለዎ እዩ አመጽ አብራ ዮሐንስ ታይብል ነዚ ትንቢዚ ዘንብብ ነዚ ትንቢዚ ዘጽንዕ ነቲ አቡ ተጻሒፉ ዘሎ ዝገብሮ ብሩኽ እዩ ትማዓልቲ ቀረባ ስለ ዝኾነ ኢየሱስ መጻሉ ኢሉ ግን እንተዳ ሓሶት ኣብ ናይ ሓሶት ወይ ድማ ኣብ ጌጋ ተረዲእና እንድሕነት ትንቢት ንርድኦ ኮይና ኩሉ እቲ አብራ ዮሐንስ ተተስፊዎ ዘሎ በረኸት እንቅበሎ አይንኽእል ኢና ማለት እምበርነቶም ብቁኑዕ ልቢ ነትራእይ ዮሐንስ ትንቢታት መጽሓፍ ቅዱስ ዘንብብዎ ተስፋታት አምላኽ ብዙሕ እዩ ማለት ስለዚ ብሕጽር ዝበለ ምናልባት ታሕቶ ታዝበልካያ ናይ ዝሓለፈ ኣትመልክት ጌጋ ትርጉም ናይ ትንቢት ያንሳ ንሱ ብዛዕባ ዝሓለፈ እምበር ብዛዕባ ዝመጽእ ኣይኮነን ዛረብ ዘሎ ያ ብርግጽ ሕጂ ብጣዕሚ ገዳሲ እዩ ዝሓሳባት ኩሉ ምናልባት ንምጥርናፍ እውን ክሕግዘና መጠን ማለት እቲ ለተን ሰብዓ ሰሙን ቀደሜን ተወዲእን ከምቲ ቃል እግዚአብሔር ዝብሎ ንህዝቢ እስራኤልን ተመዲበን ኣብቲ ግዜቲ ካብ ክቆሪፅካ ንበይና ነተን 7 ዓመት ንድሕሪት ክትገብረን ኣይትኽእልን ኢኻ ብሓንሳይ ሰብዓ ሰሙን ሓደ ስለዚ እንድሕር መዓስ ጀሚሩ እንተልና ከኣኒ ኣብ ምዕራፍ 6 ቁፅሪ 14 ኣለዉ ይነግረና እዩ ተአዋጅ ዝወጸሉ ጊዜ አዘዘ ነጊርና ኣሎ ኢየሩሳሌም ክትሕደስ ክትህነጽ ቃል ዝብል ኣብ 457 ቅድሚ ልደተ ክርስቶስ ይወጽ ድሓር ካብኣው ታሪክ ሰብዓ ሰሙን ማለት 490 መዓልቲ ብትንቢታዊ ቆጻጽራ ብታሪኻዊ ከዓ 490 ዓመት ማለት እዩ ምክንያቱ ሓንቲ መዓልቲ ኣብ ትንቢት ሓንቲ ዓመት እያ ተመልክት ስለዚ ልክዕ ናበይ የምጻና ማለት እዩ እስጢፋኖስ ሙት ምስ በለ በቃ ባኸላ ሰብዓ ሰሙን እኽል ኢላ ድሓር ሽዑ እንታይ ኢሉ ናብ ህዛብ ወንጌል ይኸይዳሉ በቃ ኣብቂያ እስራኤል ሰብዓ ሰሙና ማለት 490 ዓመት ኣኺሉ ማለት እዩ ሕጂ ድማኒ እዚ ማለት ግን እስራኤል ላዊ ሰብ ኣይድሕኒ ማለት ኣይኮነን ብውልቂ ንክርስቶስ ተቐበሎ ክድሕኒ ይኽእል ያ ብህዝቢ ግን ከም ህዝቢ ግን የለውን ተመዲብዎም ዝነበረ ኣይተጠቀሙሉን ከምታ ኢየሱስ ዝበሎም ማለት እዩ ኣዘዛ አንቶያን ቢብልና ማቴዎስ 23 21 ቁጥሪ 43 ፍሪኣ በቃ ታ መንግስቲ ካባኹም ተወሲዳ ኢሉ ኢየሱስ ፍሪኣ ንዝፈርህ ካልእ ህዝቢ ክትወሃበ በቃ ካልእ ጻት ህዝቢ ክርስቲያን ፍሬዝ ደሊ ዘሎ ኣምላኽ እኮ ፍሬዝ ደሊ ዘሎ
فرخي فرخا قدسنا كي حاسكا نسماي كتعطي تخلني خا سلازي كنتنكا علنا لا تقدس نجر ندحرني عقام سبات كدحنو أي كلونهم بزي قدسنا يلو حدو كان إجزابي راي كريوني مو نقدسنا نسلام مسكول سبن صعبوني له بزي قدسنا أملاخ زريو سب يلن أب قال إجزابي بنتصور أب إبراهيم معرف 10 نجرنا له سلازم بقى إسرائيل كدحنيوم مسحات أتوم كدحنو كم يكونن يسوس نهزبوك حات أتوم كدحنوم يزبل المصحف القدس بر مسحات أت كدحني أي تبعهله سلازي يسوس تبعهله سمو يسوس سميه خز تبعهله سلازي كنت إنك علنا إسرائيل حات أت نداقبولو يسوس يتقبلوا نخونو تهاجر بملئتا تفضل يكون عب إسرائيل نيرب زقربا جزء عزيز حزنني نجاري إذن أي homosexuality عزيز مالت جنينو تراي زي كونسي بانديرا لوماو تتخيلوا إذن أي جبر صدام أب تل أبيب مالتي كله بتعمي زوجينا إذن نسمع كأتو كم زي أتوم زقول كون من تعمل خير ورسوان يميلوا له باولوس أب كورنثوس جبر صدام زقول أمنزرات ندابلت عيسول له جن كاون تتميلس كاجن بقول كحاجن تدحر سلازي كنت كعلنا حاتيات نسمع يا أبتني يسوس موتوكو حاتيات كأتو سلازي كلي مس حاتيات كنا أتو سلازي نقل أنتيهو كأتونا يدل مالتي سلازي تا أنتوي تقيسوا عزنا بر عزيزة أجدا سيتيات تنبدانية شمونت إسلام سلستن تنبدانية شمونت 14 كسع كتشحن سلستميتن مشاتن بجحة شو عتام أدرس كتنتسيها زبل قال بجاك ما تصلوا مخنياتو إذا هيوت نجاري إذا نايتا سماويت بيت مقدس سخانة من أختي أبكال معك كم فعل أملاك كنرئينا كبير من أرستيو جن بقال أملاك مسرت ناي بحق الطعمي لبخا زل السلسي آمين آمين يا إما من البعض بزح نيرو أنا وين كبلو زي حسبكو جن حج كبلو يدلني مخنياتو جزيل لنا استبارنا أخولي تنبيداني نحججن انتي حزنا نخيت إذا قدامي كفاليو أبتزمت سممكن كنصلينا تنبيداني معرف شوعات معرف رأي يوحنس معرف 10 تعصنيكم ومصو تتصار كريستوس ماني مس إسرائيل زمدنا كم زي بلو بقال أملاح مسرت اجي كابر سنا زي كنا أنتوي أزازي لنالو اتاقال تبلا كنم بباينا እግዚአብሔር ከዓ ካብኡ ህይወት ክህበና ማለት እዩ ምክንያቱ ኢየሱስ ከዓ ክንፈልጦ ይደለና ሎሚ ብዙሓት ሰባት ትንቢት ዳንኤል ራእይ ዮሐንስ ክትርድኡ ወይ ትኽእሉን ኢኹም ዝብሉ ኣለዉ መጽሐፍ ቅዱስ ግን እንታይ ዝብል እቲ ዘንብብ ኢሉ ኢየሱስ ክዛረብ ከሎ ማቴዎስ 24 እቲ ዘንብብ መን ኢሉ ኢየሱስ እቲ ዘንብብ የስተውዕል ኢሉ ኢየሱስ እቲ ዘንብብ ከስተውዕል እዩ ኢየሱስ እንድሕር አንቢብና ከነስተውዕሎና ኢልና ንትንቢት ዳንኤል ሰባት ግን እንታይ ይብሉ كتردو أي تخليني خايبه. سمع الله بزاف كذي. رأي يوحنس حدا سلسة خاين نقرن نايم. التزامن كهرباء ما التنازك قال تنبيت الزنببن تم سمعوا نتيجة صحيح زلوا زحلوانون بالسؤال يوم يبقى. سلس تم سمعوا نتيجة تصحيح زلوا زنبوا زحلوا سلسة نقرن من باب مسمعنون أخونا يكون محلاو كان من بارد. እግዚአብሔር አይጻወትኒ አምላክ አይፍሱኒ እግዚአብሔር ተስፋ ዘአተወ ኪዳን ክፍጽሞ እዩ ግን ከምትን ደቀ እስራኤል እንተ ተአዚዝኩም ጽቡቅ ኢሉ እንተ አቢሁም ከአኒ ክትቁረጽ ያይሉ በውሊዕውን መስልዎ ነው ከአብ ሮሜ ምዕራፍ 11 ስለዚህ አዚ ደስ ደብል አነ ትንቢት ዳንኤል ራእይ ዮሐንስ ህይወተይ ካብት ዝለወጠ ሓደ መልእክቲ ንሱ ብጣዕሚ ጥዑም ገለ ሰባት በቃ ከም ዝዘፍርህ ዘሻዕሩ ገይሮም ይሓስብዎ ግን ኣብ ራእይ ዮሐንስ ኣነ ክሪኦ ከለኹ ናይ ኣምላኽ ፍቕሪ እየ ዝርኢ መመሊሰ ኣዒንተይ ክደርዝ ከሎ ንብዓት ካብ ኣዒንቶም ክደርዝ ብጣዕሚ ደስ ዘብል ሰባት ንየሱስ ከይረኣዩስ ነቲ ኣራዊት ክርእዩ ሰንቢዶም ይነብሩ እቲ ኣራዊት ፅቡቅ እዩ ክንሪኦ እኮ ክንፈልጦ ግን ክንፈርህ ኣይኮነን ነጊርና ንተፍቅሮ ሰብ እንታይ ኢኻ ትገብሮ ሕጂ ተፍቅሮ እንትኾንካ ኣዘዘ ምናልባት ሓደ ሰብ ኣብ ከባቢኻ ማኪና መፅኣክ ሃርሞንቴላ እንድሕር ዘይርእይዋ ነታ ማኪና تفكرون تخون كميل كم تصوع كم مش تقدر كله ده ولا سي نورمال وايز حويت صب الله خطا زل خايا دمو بالك كما يتقولني خا تتشدر كم خايو رأي يوحنس لزفكرنا يو أملاخ نتيز متصنع زلوا صحتت نتيز متصنع زلوا نايت أرو كريستوس منفس سلزير إنا يو أحواتي أملاخ ببرتع تشدر تاي زارب الله كنت رأي يوحنس 14 يلوزلو بتم ملاك تمثيلوا
مو أب قصالي عمق بزبالة بزعبا صار كريستوس كنمحرينا مزنا إسرائيل نجر كأني بزبالة سكنبرو هنا إذا نحج له إسرائيل جن هيترسعوا حق أن إسرائيل هيكونن مخنياتو ولاون نجر بزح نجر عزيزا نجرنا له بقال أملاح مسرت كيركم وين أو زلهم تفضلوا يخم بعبيو أو زي لهم دماني كتردوا تخليهم بتوم عرفتهم إسرائيل كتكون تخونك أديها إسرائيلاوي كتكون على اللواء إذا هدي ما تحف قدساون هيكونن ببوي مبر بدء هيكونن سلازي إذا كنت نقع علنا زي كونه نجر هيكونن كنبل كنكل يجبعنا قال أملاح تقالسي قال أملاح سك تتسامي أنتو يا زي عم بيقولنا خمس نبرة تقال أملاح تخوينه أي ترفني أب إبراهيم أسرت سلازي أي ترفني كنت خوينه بس جان دحر خوينه يكون تخون إبراهيم أسرت هذا كم يا ريت ما عرفت شعته كم آية لدلا عرفت شعته وتوش دشته مو زابير يبارككم من البعض عزيز مود أتاتبلون تولا حسابات كن رئي من البعض بوخلو الدق صبوا مثلني أو من البعض حدث زحتة الله سا بأخنو الدق من البعض كله خنو الدق أين خلينا زحتة تاتي مسناي مسلمنا أمتينيرو تا مسجد تبل هجي تا مسجد سي أبتو قدوس سفرا سي معاسن كمين أب أمنتي لو حكيت إن اللوجن أو كل حدين السخانة من الإسلام هجت مالت شلنا عندنا حجي السومس ستيل حجون كمو إلو حاتت كله بسخولة زباحال زلو بزعباتنا بزحات جوي ناي تنبيت رديد زلو بزعباتا بيرسالين زلا بيت مقدس زارو زحالمو وكخون زليو مستحازي أو بيت مقدس سراحة علوم يأمنوا كل تي بزعبا إسرائيل زرب زلو بسقع يردوا سلزقون actual لك كون لهم سلز أمنوا مستحازي انت يا خبيل زخيل بوتا يقولون السوق ولا حنت يكون قحافي ولا أنا يا إسلامي حلو ولا أنا يقلي حلو ولا حنت أو زملكت نجاري لن أبناء تنبيت مسحاب قدس مسيخة بوتا يقولون زخون خون خيل السوق مستمدرا ونجر ولا حنت يقولون سيناي زلو السوق مس جيجا ناي تنبيت رديت زلوهم سبات نعو كم حاب قداي جيروم سلزارولي إمبري بناي مسحاب قدس تداريخة أبناء ولا حنت بوتا يقولون من أربعة مساق وسخلا سيدان حساباتنا متان كسر قيدي أبكندنا تحققنا هجنعو أو أبزق خوي صار كريستوس كنبنا تحققنا صار كريستوس نصحته سلازينا من يتحققنا صار كريستوس أبزبل RST أبزمت سومن بزبلت كنرئينا كم فعل أملاك زي أبيهم شعو بسلام كصنحنا صفان أمنتنا لنا سلازي تتصرف كريستوس ماني بمصحف قدسن بتاريخاون بتنبيتاون مجدتات بسئلاون مجدتاتن كان أروبينا ما أموداتا عزيزة تقصون كتب بالنا كلا خمس لني أقداس هو تصيح خمبيرنا سمون تزاربا يسوس تزاربا حواريات تزاربو كساب زعباتي مسيح كساب كندي ثمن قست أملاك مسوهم زخدت ترقص إنديا زيد ما قدما يتملط باولوس نفس بقرنطس معرف حاجة فقدي 24 كان بيبي مالتي كم زيبل نسو بزعبا كروسوس مالتيو نتم صوعات نايهود كونه نصراويان كونه كروسوس اتحايل املاخن طبب املاخن يبل حجي فقدي 20 كلتن كم بيبي ايهود ملكتات يلمنو سراويان دما طبب يدلي نحنا غنا نتنا ايهود معنقفي نا احزاب عشنا زقونه اتسقل كروسوس نسبخ على تعنقي فومي ايهود تعنقي فوم وريقهم مالتي كم حزب املاخ وريقهم لذي زياده مصحف قدس تبلنا الايهود تم حزب املاخ بسغا زنبرو ايهود زرع ابراهام تعنقي فومي وريقهم تكروسوس مسمصه لذي تحصل ملسا زياده تم اسرائيل زبحارو خان كاليوم اسرائيل زم بسغا زلو ايهود ايكون كم حزب ينبر اسرائيل ايكون سلازي
بالمدقام زأكل مالت مصحف قدس زاربو نصر ملغتي آمين كبرنا أملاخ يكون دعمي أقداسي تمرتنا تماهرنا እግዚአብሔር አምላኽ ድማኒ ከም ናቱ ህዝቢ ክንከውን አምላኽ ብፀጉን መንፈስ ይደግፈና እሞ ዝመጻኹም ኩልኩም አምላኽ ይባርኽኩም እጂ ብጸሎት ክንውድእ ግዜና አኺሉ ምሎ መስለኒ እሞ ሓቢርና ክንጽልዶ አዘዘ ኦኬ እሺ ንጸልም ባር እግዚአብሔር አምላኽ አዚና ንመስክነካ ኣለና ጎይታ ብሰላም ጀሚርና ኣብ መፈጸምታ ዘብጽሕካልና لعل كله نتصلي علىنا نحنا دحنا እግዚአብሔር ክንርከብ ክንክልሲ ቃልካ ከነፈትዎ ከነፍቅሮ ኣብ ልብና ፍቅር ቃልካ ክትዘር እግዚአብሔር ሰባት እንታይ ይብሉ መምሃራን እንታይ ይብሉ ዘይኮነሲ ንስኻ እንታይ ትብል ክንብል ከምቲ ኣብ ቃልካ ተጻሒፉ ዘሎ ወይታ ንስኻ ምሁር ኣይነበርካን እቶም ደቀ መዛሙርትኻ ምሁራት ኣይነበሩን ተባሂሎም እዮም እግዚአብሔር ንሱ ዘይኮነ ትዋና ነገርሲ እቲ ካባኻ ዝተማሃረ እዩ ኣብ ቅድሜኻ ተቐባልነት ዘለዎ እሞ ከምቲ ዝተማሃርናዮ ሓቀኛታት እስራኤል ክንከውን ፀዊዕካና ኣለኻ እዚ ዕድል ሂብካና ኣለኻ እሞ ከምቲ ቀደም ጥንታዊት እስራኤል ዝነፀገቶ ነቲ ናትካ ፃዊዕት ከይነፅግ ኣድሕነና እግዚአብሔር ከምቲ ብሓደ ዘለና ሕጂ ኣብዚ ቃልካ ብሓደ ክነፅንዕ ዕድል ዝረኸብና ልዕሊ ኩሉ ከዓ ኣብ ሰማይ ኣቲና ብሓደ ክንርከብ ካባኻ ካብ ንሓድሕድና ዘይኮነ ትቀንዲ ነገር ካባኻ ክንሰምዕ እግዚአብሔር ኣብቲ ጥዑም ዝኾነ ስፍራ ኣብ ሰላም ዝመልኦ ሃገር ሰማይ ክንወርስ ሓግዘና ታሪኽና ለውጦ ትሕጎስ ህይወት ክንነብር ኣኽኢልና ብስም ኢየሱስ ክርስቶስ ክትብል ኣሜን ኣሜን እግዚአብሔር አምላኽ ይባርክኩም ማነብ ኣብ ዝወድእ ኣለኹ ኦኬ ብሩኽ ሚሸል ኣሜን ብሩኽ ለይቲ ኣዘዘ